أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب مناقب عمر رضي الله تعالى عنه. بۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئالاھىدىلىكلىرى، ئىستىئدادى ۋە قابىلىيىتىنىڭكى، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قىلغان بىر مۇنچە ئالاھىدىلىكلىرىچۇ بار. مانا مۇشۇنىڭكى ئۈستىدىكى نېمە، باب دەيدۇ ئەمدى. ئەمدى بىز، يەنى ئالدىنقى دەرسىمىزدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ۋاپات بولۇشىنىڭكى ئالدىدا قانداق ئىش بولغان، ئۇنىڭ ئۈستىدە، ۋاپات بولۇش جەريانىدا قانداق بولغان، ئۇنىڭكى ئۈستىدە توختالدۇق. ئۇنىڭدىن كېيىن ئەبۇ بەكىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى، يەنى ئەبۇ بەكىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قىلغان بىر باشقا، يەنى ئالاھىدىلىكلىرى بار. تەبىئىي، يەنى تالانت دەيلى. بۇ، ئۇ تۈگىدى. ئۇنىڭدىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئەسلى ھېلىقى تەبىئىي، ئۆزىنىڭكى ۋۇجۇدىدا بار بولغان مۇشۇنداق تەبىئىي نېمە بار، بىر تالانت بار. ھەممە ئادەم ئۇنى داڭلايدىغان، يەنى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قىلغان. يەنى مۇشۇنداق نېمىلىرى بار، ئەخلاقى بار، يەنى داڭلاق. ئەمدى ئەخلاق دېسەك ھەم بولمايدۇ. ئەخلاق دېسەك، گەپ-سۆز، ئۇ باشقا نېمىدە ئۇ زادى بار. ئەمما ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇلارنىڭكى ئۆزىنىڭكى ئۇنىڭدىن باشقا، يەنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنىڭدەك، يەنى ئاسمان تەرەپتىن، يەنى قۇرئان چۈشۈپ، ئۇلارنى مەدھىيەلەشكە تېگىشلىك بولغان بىر خىل قابىلىيەت، يەنى ئالاھىدىلىكلىرى بار. مانا مۇشۇنىڭكى ئۈستىدە بۇنى ماناقىب، يەنى. بۇ بىر قەدەر ئام بولىدۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن مۇشۇنىڭكى ئۈستىدىكى نېمە بۇ؟ باب دەيدۇ ئەمدى. ئەمدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ھەممىمىزگە مەلۇم. مانا ئىسلام دۇنياسىدا ئەڭ كاتتا كىشى مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. بۇنىڭكى ئالدىغا ئۆتىدىغان ھېچقانداق بىر كىشى يوق. مەيلى ئەۋلىيا بولسۇن، مەيلى نېمە بولسۇن. يەنى بۇ كائىناتتا بۇنىڭدىن كاتتا بىر كىشىچۇ يوق. مانا ئاللا تائالا ئەڭ كاتتا، ئۇنىڭدىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ئەمدى ئۇنىڭدىن كېيىن بىزنىڭكى ئېتىقادىمىزدا، يەنى ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئېتىقادىدا، كىم؟ ئۇنىڭدىن كېيىنكى ئەبۇ بەكىر، ئۇنىڭدىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇملار ئەڭ كاتتا، ئەڭ ئۇلۇغ كىشى دەيمىز ئەمدى. بىزنىڭكى ئېتىقادىمىز مېنىچۇ بۇ. ئەمدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئەسلى ئاتىسىنىڭ ئىسمى نېمە؟ خەتتاب. بۇ ئادەمنىڭكى ئۆزى قۇرەيش قەبىلىسىدىن. يەنى مۇھاجىر ئادەم. مانا بۇ ئادەم مۇشۇ مىلادىينىڭكى 581-يىلى، 83-يىلى ئەتراپىدا تۇغۇلۇپتىكەن. 583-يىللىرى ئەتراپىدا تۇغۇلۇپ. ئەمدى بۇ ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم تۇغۇلغاندىن كېيىن، بەزىلەرنىڭ دېيىشىچە 5-6 ياش، بەزىلەرنىڭ دېيىشىچە 10 نەچچە ياش كېيىن تۇغۇلۇپتىكەن. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا شۇ 10 ياش، 11 ياش ئەتراپىدا پەرق باركەن. ئەمدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، يەنى 582-يىلى تۇغۇلغان بولۇپ، مانا تارىخى ھىجرىينىڭكى، يەنى مىلادىينىڭكى دەيلى. مىلادىينىڭكى مۇشۇ 600، يەنى 40 نەچچىنچى يىلى، 43، 44-يىلى پەيغەمبەر نېمە بولىدۇ؟ ۋاپاتچۇ بولىدۇ. يەنى 12 يىل خىلاپەت توختاپ. ئەمدى بۇ زاتنىڭكى ئۆزى، مانا شۇ مەككىدە ئىمان ئېيتقان ۋاقىتنىڭكى ئۆزىدە شۇ 39 كىشى بولۇپ، بۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى 40 كىشى توشۇپتىكەن. مانا بۇ زاتنىڭكى ئۆزى ئىمان ئېيتقان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئىسلام دىنى باشقا بىر ھالەتكە ئۆتكەن ۋاقىت، ئۇنىڭكى ئالدىدا مۇسۇلمانلارنىڭكى ئۆزى ئاجىز ھەم سان جەھەتتىمۇ ئاز ۋە شۇنىڭدەك باشقا ئىبادەت، باشقا ئىشلارنىڭكى ئۆزىنى بۇلار ئوچۇق ئاشكارا قىلالمايدىغان بىر دەۋر ئىكەن. شۇنداق بىر دەۋر ئىدى. مانا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئىمان ئېيتتىما، ئىمان ئېيتقان ۋاقىتتىن باشلاپ، ۋاي، بىز نېمە ئۈچۈن كۈچلۈك بولساق، بىز نېمە ئۈچۈن بۇنداق مەخپىي قىلىمىز دەپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، يەنى ئىبادەتلەرنىڭكى ئاساسىي ھەممىنى بىز مۆمىن مۇسۇلمان دەپ، يەنى ئاشكارا، يەنى نېمە تەرەپكە ئۆتكەن. مانا ئۆتۈش ئارقىلىق مانا ئاللا تائالا شۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، ئىمان ئېيتقان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاللا تائالانىڭكى بۇ ئايەت چۈشىدىكەن. يا أيها النبي حسبك الله ومن اتبعك من المؤمنين. ئەي پەيغەمبەر، ئەمدى ساڭا ئاللا يېتىدۇ. ۋە سەن بىلەن بىللە بولغان مۆمىنلەر ساڭا ھەم يېتىدۇ. ئەمدى قورقما. ئەمدى رەسمىي جاراڭلىق ھالەتكە دەۋەتنىچۇ ئۆت دېگەن، مانا مۇشۇ ئايەت نېمە قىلغان، ئۇ چاغنىڭ ئۆزىچۇ چۈشكەن. ئەمدى بۇ زاتنىڭكى يەنە بىر ئىسمى، مانا پارۇق دەپ مانا ئاتىلىدۇ. چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى مۇشۇ مۇسۇلمان بولغان كۈندىنكى ئۆزىدە دارۇل ئەرقەم دېگەن ئاش يەرنىڭكى ئۆزىدە، ئاشۇ ئۆيدە بۇنى پارۇق دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇنداق شۇ دەپ ئاتىغان. ئەمدى پارۇق دەپ ئاتىشى، ئەمدى پەرەقە يەپرىقۇ، پەرق دەيدۇ. بۇ نېمە ئۇ پەرق دېگەن، يەنى ئايرىدى دېگەن گەپ. يەنى ھەق بىلەن ناھەقنى ئايرىغۇچى، باتىل بىلەن خاتانى، سەپسەتە بىلەن ھەقىقەتنىڭكى ئوتتۇرىسىنى ئايرىيدىغان بىر كۈچ، يەنى بىر كىشى دېگەن مۇشۇ مەزمۇندا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى مانا پارۇق دەپ نېمە قىلغان، ئاتىغان. مانا شۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ چاغنىڭ ئۆزىدە مۇسۇلمان بولغان ۋاقىت ئۆزىدە جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام چۈشۈپ، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە، يا مۇھەممەد، مانا ئاسماندىكى كىشىلەرنىڭكى ئۆزى ئۆمەرنىڭكى مۇسۇلمان بولۇشىغا ناھايىتى خوش بولۇپ كەتتى، دەپ، مانا بۇنى نېمە قىلغان، ئۇنى ئۇقتۇرغان. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشرىكلار ئۆمەر رەزىياللاھۇ تائالا مۇسۇلمان بولغان ۋاقىت ئۆزىدە، ئەمدى بۇ ئادەملەر ئەمدى بىر يېرىم ھالەتكە يەتتى. بۇ كۈچلىنىپ كەتتى بۇلار، دەپ، مانا مۇشتاقچۇ دېگەن. ھەم ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ھەممىمىزگە مەلۇم، ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ۋاپات بولغاندىن كېيىن ئىككىنچى قېتىمدىكى، يەنى ئىككىنچى خەلىپە بولىدۇ. ئىككىنچى خەلىپە. مانا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ خەلىپە بولۇشى قانداقكى، ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى خەلىپە بولۇشىنىڭكى ئۆزىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا نېمىسى بىلەن، مانا بۇ ئىشارىتى بىلەن، يەنى ئوچۇق ئاشكارا مانداق ئەمەس. شۇ نامازغا مانا ئىمام بولسۇن دەپ ۋە ئۇنىڭدىن باشقا ھەر مانا ئىشلارنىڭكى ئۆزىدە زادى ئۆزىدىن كېيىن بۇ زاتنىڭكى ئۆزىنى خەلىپە بولىدىغانلىققا مانا ئىشارەت قىلىپ ئۆتۈپ كەتكەن. شۇنىڭ بىلەن شۇ ئىشارەتكە ئاساسەن، مانا ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىرىنچى بولۇپ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇچۇ خەلىپە قىلىپ تىكلەپ، ئۆزى شۇنىڭ بىلەن نېمە بولغان، ئۇ چاغنىڭكى ئۆزىدە، شۇ چاغنىڭ ئۆزىدە بىرىنچى بولۇپ بەيئەت قىلغانچۇ كىشى شۇتى. شۇنىڭ بىلەن ئۇ چاغدا ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولغاندىن كېيىن ئازراق داۋالغۇش بولۇپ، يەنى ئەنسارلار بىر تەرەپتىن، ئاندىن كېيىن مۇھاجىرلار بىر تەرەپتىن دېگەنلىدەك مۇشۇنداق بىر ئىش بولغاندىن كېيىن، دەرھال ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئارىغا چۈشۈپ، شۇنىڭ بىلەن بۇ ئىشنى بۇ يەردىچۇ ھەل قىلىدۇ. ھەل قىلىپ، شۇنىڭ بىلەن بىرىنچى بولۇپ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا مانا بەيئەت قىلىپ، شۇنىڭ بىلەن بۇ يەردە قالغانلار ئارقىدا ئارقا بەيئەتچۇ قىلىدۇ. ئەمدى ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ۋاپات بولغاندىن كېيىن، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ يەردە نېمە بولىدۇ؟ ئۇ يەردە خەلىپىچى بولىدۇ. بۇ خەلىپە بولۇشنىڭكى ئۆزى ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ ئىشارىتى ۋە تەيىن، يەنى ئوچۇق نېمە ئەمەس. شۇ قىلىش ئارقىلىق مۇئەييەن، ئازراق نېمە بولسىمۇ، شۇ ئارقىلىق خەلىپىچى بولىدۇ. مانا بۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ خەلىپە بولغاندىن كېيىن، ئىسلامنىڭكى رەسمىي گۈللەنگەن ئەڭ يۇقىرى دەرىجىگە چىققان بىر دەۋرنىڭكى ئۆزىچۇ شۇ. مانا شۇ دەۋرنىڭكى ئۆزىدە، مانا بۇ شەرقتىكى، مانا ئالدىنقى دەرسىمىز دېگەندەك، شۇ دۇنيادا ئىككىنچى كۈچ دەپ ئاتالغان ساسانىيلار سۇلالىسىنىڭكى ئاشۇ، ئۇنى ۋەيران قىلىش، ئۇنى مەغلۇپ قىلىش، مانا قادىسىيە ئۇرۇشىنىڭكى ئۆزىدە، بۇ ھېلىقى سەئد ئىبن ئەبى ۋەققاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۆزىنى قوماندان قىلىپ، ئەشەدە نېمە قىلىشى، ۋەيران، ئۇنى مەغلۇپ قىلىشى، شۇ ئارقىلىق بۇ يەردىكى ئىراننى مەغلۇپ قىلغاندىن كېيىن ساسانىيلار سۇلالىسىنى، شۇنىڭ بىلەن بۇ ئىسلام دىنىنىڭكى شەرققە قاراپ مانا پەتھى قىلىنىشى ۋە ئۇنىڭدىن كېيىن شامنىڭكى بەيتۇل مۇقەددەس، يەنى بەيتۇل مۇقەددەسنىڭ پەتھى قىلىنىشى، مىسىرنىڭكى رەسمىي پەتھى قىلىشنىڭكى ئۆزى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ زامانىدىچۇ بولغان. بۇ ئادەمنىڭكى ئىسلام دىنىغا قوشقان تۆھپىسى پەۋقۇلئاددە يۇقىرى. ئۇنىڭدىن كېيىن، يەنى ئۆمەر، ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ كەلگەن ۋاقتى ئۇ دېيىلىدۇ ئۇ. ئەمدى ئازراق كېڭەيگەن بولسىمۇ، لېكىن شۇنى تاماملاش يۈزىسىدىن ئۇ پەتھىلەرنىڭ ئىشى بولغان. مانا بۇ زاتنىڭكى ئۆزى ئادىل، ئۆمەر ئادىل دەپ ئاتىلىدۇ. بۇ ئادەمنىڭكى ئادالەتنىڭكى ئۆزى پەۋقۇلئاددە يۇقىرى بولۇپ، ئاللا تائالا بۇ ئادەمنى ئەمدى ئىلھام، بۇ ئادەمنىڭ قەلبىگە ئىلھام سېلىش ئارقىلىق گەپ قىلسىمۇ ئاپتوماتىك ھالەتتە ھەقىقەتنىڭكى ئۈستىدە گەپ قىلىدىغان بىر ھالەتنىچۇ قويغان. سۆزلىسىمۇ شۇ، ھەم تۆۋەندە كېلىدۇ. ھەم پىكىر قىلسىمۇ ئاشۇ ھەقىقەتنىڭكى ئۈستىدە مۇشۇ توغرىلىق شۇ پىكىر قىلغان بىر ھالەتچۇ كەلگەن. بۇنى ئاندىن كېيىن نېمە دەپ ئاتىلىدۇ؟ ئۇنىڭدىن مۇلھەم، يەنى مۇھەددەس دەپ ھازىر ئاتىلىدۇ، ھازىر ئوقۇلدى دىلسىتا. يەنى بۇ ئادەمنىڭكى قەلبىگە ئاپتوماتىك ھالەتتە يۇقىرى ئاسمان تەرەپتىن پەيغەمبەر بولمىسىمۇ، لېكىن ۋەھىي قىلىنمايدۇ، پەيغەمبەرگە ئوخشاش بىر خىل، مانا ئاشۇ ھەقىقەتنى تىلغا سۆزلەيدىغان بىر خىل ئىلھام قىلىنغان بىر كىشى دەپ مۇشۇنداق نېمە قىلغان، ئۇنى شۇ ئاتالغان. ئەمدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ 12 يىل ئەتراپىدا خەلىپە بولدى. 12 يىل ئەتراپىدا خەلىپە بولغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن مۇغىرەت ئىبن شۇبە دېگەن ئادەمنىڭكى بىر قۇلى بارتى. بۇ قۇلنىڭكى ئۆزى پارسى، ئەبۇ لۇئلۇئە دەيدىغان. بۇ ئەبۇ لۇئلۇئە شۇ ۋاقىتتا ئۆزىدە قۇل بولۇپ، بۇ قۇلنىڭكى ئۈستىگە ھېلىقى سېلىقنىڭكى ئۆزىنى جىق قىلىۋەتتى دەپ بۇ ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ شىكايەت قىلىدۇ. شىكايەت قىلغان، بۇ چۈشۈرۈپ بەرسە دېگەندىن كېيىن ئۇنى مۇۋاپىق كۆرمىگەندىكى شۇنىڭ بىلەن بۇ زاتنىڭكى ئۆزىنى مەدىنەمدە بامدات نامىزىنىڭكى ئۆزىدە مانا ناماز ئوقۇيمەن دەپ تۇرغان ۋاقتى ئۆزىدە خەنجەر بىلەن ئۇ يەردە شېھىتچۇ قىلىۋاتىدۇ. شۇنىڭ بىلەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئەسلى پىتنە-پاساتنىڭكى ئەسلى ئېتىلىپ تۇرغان دەرۋازا بۇ زات ئىدى. مانا بۇ زات شۇنداقلا نېمە بولدى؟ يا ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەپ ھەدىستە نېمە بار؟ يا شۇ بولدى، ئاندىن كېيىن پىتنە رەسمىي شۇ چاغنىڭ ئۆزىدە، بۇ يەردە نېمە قىلىدۇ؟ ئاندىن كېيىن ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ تۆۋەندە كېلىدۇ. ئۇنىڭ بىلەن ئاندىن پىتنە ئۇ چاغدا باشلىنىدۇ. مانا ئوسمان، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا 12 يىل ئەتراپىدا خەلىپىچۇ بولغان. بىرىنچى پەسىل. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن بولغان ئىدى، ئانداق بىر دەۋردىكى سىلىنىڭكى ئالدىڭدا ئىدى. سىلىنىڭكى ئالدىڭدا بولغان دەۋردە، يەنى دەۋردە ياشىغان كىشىلەردە ئۇ كىم؟ ئۈممەتلەر. يەنى سىلىنىڭكى ئالدىڭدا ئۆتكەن بىر مۇنچە ئۈممەتلەر ئۆتكەن. مەسىلەن، يەھۇدىي، خىرىستىيان ۋە ئۇنىڭدىن باشقا شۇ ئۈممەتلەرنىڭ ئىچىدە مۇھەددەسلەر نېمە قىلغان؟ بولغان دەيدۇ ئەمدى. ئەمدى مۇھەددەس دېگەن، ئەمدى ھەدەسە يەھدىسۇ ھۇدۇس، يەنى پەيدا بولدى دېگەن گەپ. ھەددەسە يۇھەددىسۇ تەھدىس دېگەن پەيدا قىلدى دېگەن گەپ. ئەمدى مۇھەددەس دېگەن ئىسىم مەپئۇل. بۇ يەردە مۇھەددەس دېگەن، يەنى ئۇ ئادەم يېڭىلىق بىر نەرسىنىڭكى، ئاشۇ يېڭىلىق بىر نەرسىنىڭكى ئۆزىنى ئۇ ئادەمنىڭ تىلىدىن، يۇقىرى ئاسمان تەرەپتىن ئىلھام قىلىنىش ئارقىلىق بۇ ئادەمگە نېمە قىلىنىدۇ؟ چۈشۈرۈلىدۇ. ئەمما بۇ ئادەم نېمە ئەمەس؟ پەيغەمبەر ئەمەس. ئەمما پەيغەمبەر ئەمەس. پەيغەمبەر ئەمەس، ئەمما قەلبىگە مانا يۇقىرى ئاسمان تەرەپتىن، مانا ئاللا تائالا تەرەپتىن بىر خىل ئىلھام ئۇ ئادەمگىچۇ قىلىنىدۇ. گەپ قىلسا توغرا، سۆزى توغرا، ئويى، پىكرى ھەممىسى ئاپتوماتىك ھالەتتە توغرا بولىدىغان مۇشۇنداق نېمە ئۇ كىشىلەر. مانا بۇ كىشىلەرنىڭكى ئۆزى سىلىنىڭكى ئالدىدا ئۆتكەن ئۈممەتلەردىمۇچۇ بولغان. مانا يەھۇدىيلار ۋە ئۇنىڭدىن باشقا خىرىستىيان، ئىسا ئەلەيھىسسالامغا ھەقىقىي ئەگەشكەن. مانا مۇشۇلارنىڭكى ئىچىدە ۋە ئۇنىڭدىن باشقا پەيغەمبەرلەرنىڭ ئۈممەتلىرىنىڭ ئىچىدىن بۇ ئىشچۇ بولغان ئىدى. شۇ چاغدا بولغان. ئانداق بولغاندىكىن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەگەر بوپ قالسا، مېنىڭكى ئۈممىتىمنىڭكى ئىچىدە بىردە بىر كىشى شۇ مۇھەددەس بوپ قالغان بولسا، جەزمەن ئۇ كىشى ئۆمەردۇر، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېگەن. ئەمدى بۇ يەردە مۇھەددەس، مانا ھازىر دېدۇق، يەنى ئىلھام قىلىنغان دېگەن ما مەنىدە، يەنى يۇقىرى ئاسمان تەرەپتىن ئىلھام قىلغان دېگەن گەپنىڭكى ئۆزىنى مۇھەددىسنى، يەنى كۆپ سانلىق ئالىملىرىمىز مۇشۇنداق چۈشىنىدۇ، مۇشۇنداق تەپسىر قىلىدۇ. يەنە باشقا ئالىملار يەنە بۇنى شۇ مەنىنى چۆرىدىگەن ھالەتتە، يەنى ئۇنىڭكى تىلى شۇ پەقەت ھەقنى سۆزلەيدىغان، ئويلىسىمۇ، قەلبىمۇ مانا ھەقنى سۆزلەيدىغان، تىلىغا، قەلبىگە، ۋۇجۇدىغا، مۇشۇنداق ھەقنى ئىلھام قىلغان پەرىشتە تەرىپىدىن مۇشتاق بولغان كىشى دەپ نېمە قىلىدۇ؟ ئۇنى تەپسىر قىلىدۇ. لېكىن بۇنىڭكى مەنىسىنىڭكى ھەممىسى ئىلھام دېگەن مەنىدىچۇ قارىلىدۇ. ئەمدى ما ھەدىسنىڭكى ئۆزى. بۇ يەردە فەئىيياكۇ فى ئۇممەتى. ھەممىمىزگە مەلۇم، مانا بالاغەت ئىلمىنىڭكى ئۆزىدە بىر قائىدە بار. ئىننىڭكى ئۆزى بۇ ھېلىقى جەزمنىڭكى ھەرپى بولسىمۇ، شەرتنىڭكى ھەرپى بولسىمۇ، بۇ ئىن شەك ئۈچۈن بولىدۇ دەپ. ئەمدى بۇ ئىننىڭكى ئۆزى مۇزارى كىرگىدە، يەنى يەكۇن، ئەسلى يەكۇن بولىدۇ. ئەمدى بۇ يەردە بۇ مېنىڭكى ئۈممىتىمنىڭكى ئىچىدە بىردە بىر كىشىنىڭكى مۇھەددەس بولۇشى. ئەسلى مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى ئۈممىتى قالغان ئىلگەركى ئۈممەتنىڭكى ئۆزىدىن نەچچە ھەسسە نېمە ئارتۇق. بۇنىڭدىن نەچچىلىغان، نەچچە يۈزلىگەن نېمىلەر بار، مۇھەددەسلەر بار. چۈنكى مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى ئۈممىتى، يەنى مۇسۇلمانلاردا مانا قەتئىي مانا ئۆزگىرىپ كەتمىگەن، ئۆزگىرىش بولمىغان، مۇشۇنىڭدىن ئىبارەت بولغان ئاللا تائالا تەرەپتىن ئۆزى بىۋاسىتە ساقلىنىپ كېلىۋاتقان نېمە بار؟ قۇرئانى كەرىم بار. مانا قۇرئانى كەرىم ۋە ئۇنىڭدىن باشقا ئۇنىڭغا ئەگىشىپ قالغان ئاشۇنداق بولۇشى بۇ نېمە ئۇ؟ ئۇلىدىن بىزدىن تۆۋەن بولغان كىشىلەرنىڭكى ئۆزىدە ئۇ مۇھەددەس بولغان بولسا، مانا بىزدىن، ئۇلاردىن يۇقىرى بولغان بۇنىڭكى ئۆزىدە ناھايىتى جىق. مانا تارىختىن بۇيان ھەر ئالىملار، مەسىلەن، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئۇنىڭدىن باشقا، مانا مۇشۇ، تۆت خەلىپە دەيدۇ. بۇ، ئۇنىڭدىن باشقا ئەشەرەت مۇبەششىرىن، تابىئىن، تەبىئى تابىئىن دەك ۋە ئۇنىڭدىن باشقا ئۇنىڭدىن كېيىنكى ئالىملار، كىشىلەرنىڭكى مۇجاھىد شۇنداق تەقۋا، مۇتتەقى، ۋەرە، ۋەرە دەپ ئاتىلىپ كەلگەن كىشىلەرنىڭكى نېمىسىدە ئاشتاقچۇ بولغان. بۇ ھەق. ئانداق بولغاندىكىن بۇ نېمە دېگەن گەپ؟ ئۇنداق بولسا، ئالدىدا بولسا، بىزدە بۇ شەك بولسا ھەم بولماي تارتىپ قالسا، بولۇپ قالسا دېگەن گەپ نېمە دېسە، بۇ يەردىكى گەپنىڭكى ئۆزى. ئەسلىدە بىزنىڭكى ئۈممىتى ئىسلامنىڭكى ئۆزىدىمۇ بار. ئەمدى بۇ يەر بىزنىڭكى ئادەتتە، مەسىلەن، بىر ئادەتتە بىر گەپ بار. جىق دېيىلىدۇ. مەسىلەن، بىر ئادەم بىر ئادەم بىلەن دوست بولۇپ قالغان ۋاقتىنىڭ ئۆزىدە، دوست بولىدۇ. يەنى ئۇ ئادەمنىڭ دوستى، ئاغىنىلىرى ناھايىتى جىق. شۇ يەردە دەيدىكى، نېمە دەيدۇ؟ ئەگەر ما مەھەللىدە ياكى مالنىڭ ئىچىدە ماڭا، يەنى بىر دوست دەيدىغان بىر دوست بولۇپ قالغان بولسا، نېمە دەيدۇ شۇ چاغنىڭ ئۆزىدە؟ ھە، پالانى دوستلۇققا يارايدۇ دېگەن شۇ گەپ بولدى. بۇ يەردە بۇ دېگەنلىكنىڭكى ئۆزىدىن نېمىنى كۆرسىتىدۇ؟ يەنى كامىل، مۇكەممەل دوستلۇققا ۋە ئاغىنىداشلىققا رەسمىي يۈزى يارايدىغان ئادەم دېگەن گەپ. بۇ يەردە ئەمدى قوپۇپ، بۇرۇندىن تارتىپ بۇ ئادەمنىڭ ھەممىسى، بولمىسا ھەممىسى دوست. ئاشۇ دوست بولۇپ تۇرۇقۇن، يەنە بۇ ئادەمنىڭ ما گەپنى دېيىشى، يەنى دېيىشى نېمە؟ كامىل، رەسمىي، 100% مېنى دوستلۇققا يارايدىغان، ئاغىنىدارچىلىققا، ئۇخۇۋەتكە يارايدىغان كىشى مېنى پالانى دېگەن مەزمۇندا، ئەگەر ما رايوننىڭ ئۆزىدە جۇمۇ ما يەردە مۇنداق بىر رەسمىي ئاغىنىدەك ئاغىنە بولۇپ قالغان دەپ مۇنداق نېمە قىلىپ قالغان بولسا، مېنى پالان ئاغىنىلىق يارايدۇ جۇمۇڭدا دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى سورۇننىڭ ئۆزىدە باشقا ئاغىنىسى بار. بۇ يەردە ئەمدى رەسمىي يارايدىغان دېگەن، 100% بولغاندىن كېيىن بۇنداق بىر گەپچۇ بولىدۇ. شۇنىڭغا ئاساسەن ئەرەبلەردە بۇ گەپ بار. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ما ھەدىسنىڭكى ئۆزى شۇ يەردىن چىقىقلىق. يەنى، ئەگەر مېنىڭكى ئۈممىتىمنىڭ ئىچىدە شۇنداق مۇھەددىسلەر، يەنى ناھايىتى جىق، رەسمىي 100%، ئۇلىدىمۇ ئەڭ يۇقىرى مەرتىۋىدە، مانا گەپ قىلسا شۇ ھەقنىڭ ئۈستىدە گەپ قىلىدىغان، ئويلىسىلا، مانا ھەقنىڭ ئۈستىدە گەپ ئويلايدىغان، ئۇ زاتنىڭكى قەلبىگە، مانا ئاللا تائالا تەرەپتىن ئىلھام قىلىنغان، ئەمما پەيغەمبەر ئەمەس. مانا مۇشۇنداق قىلغان كىشى مانا رەسمىي 100% بولۇپ قالغان بولسا، ئۆمەرچۇ بولىدۇ دېگەنچۇ گەپ بولىدۇ. بۇ يەردە ھەرگىز قالغانلىرى ئۇنداق ئەمەس ياكى ئۇلىدا، بارتى، بىزدە يوقتى دېگەنلىكچۇ بولمايدۇ ئەمدى. يەنى بۇنى دېمەكچى. يەنى ئەڭ يۇقىرى كىم؟ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېگەنچۇ گەپ بولىدۇ. ئەمدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇگە تۆۋەندە كېلىدۇ. ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى جىق ئىشلىرىنىڭكى ئۆزى بەزى، يەنى 20دەك ئەتراپىدىكى ئاشۇ دېگەن گەپ سۆزنىڭكى ئۆزى مانا قۇرئانى كەرىم شۇنى تەستىق قىلىپ ئاشۇنداقچۇ چۈشكەنچۇ ئايەتلەر بار. ھازىر ما يەردە بىر قانچە نېمىنىڭكى، بىر قانچە، يەنى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۆزى مېنىڭكى رەئيىم ۋەھىي مۇۋاپىق كەلدى دېگەن ئايەت بار، يەنى سۆزلىرى بار. بۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز؟ يا توختايمىز. يەنى ئۆمەر رەزىياللاھۇ مۇنداق قىلغان بولسا، مەسىلەن، ھاراق مەسىلىسىنىڭ ئۆزىدە، ئى ئاللا، بىزگە بىر كۆڭلىمىز شىپا تاپقۇ دەپ جاۋاب بەرسىلە دېگەندىن كېيىن، ئاندىن رەسمىي ھاراق ئۆزى ھارام قىلىندى. ئۇنىڭدىن باشقا ھىجاب مەسىلىسى، ئۇنىڭدىن باشقا بەدر ئۇرۇشى ۋە دېگەندەك بىر قانچە ئىشلارچۇ بار. ئەمدى 20 نەچچىدەك. مانا مۇشۇنىڭ قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ زاتنىڭكى ئۆزى پەيغەمبەر بولمىسىمۇ تۆۋەندە كېلىدۇ. ئەگەر پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەن، ئەگەر مەندىن كېيىن پەيغەمبەر كەلمەيدۇ، پەيغەمبەر كېلىپ قالغان بولسا ئۆمەرچۇ بولىتى دېگەن. مانا مۇشۇچۇ سۆزى بار. مانا مۇشۇنىڭغا ئاساسەن، مانا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئاشۇ مانا ھەقىقەتنىڭكى ئۈستىدە مۇستەھكەم تۇرۇشنىڭكى ئۆزى، گەپكىسى توغرا، ئويلىسى توغرا، بۇ ئىلھام قىلىنىپ تۇرغان بىر زات ئىكەنلىكى بۇ يەردىچۇ بىلىنىپ تۇرىدۇ. مانا بۇنىڭغا ئاساسەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئالاھىدىلىكى ۋە ئەۋزەللىكى قالغان كىشىلەرگە نىسبەتەن بۇچۇ بۇ مانا. ئەمدى يەنە بىر مەنىنىڭكى ئۆزىدە، ئەگەر سىلىنىڭكى ئالدىڭلاردا ئاشۇنداق ئۈممەتلەردە مۇھەددىس بولغان، بۇ بولىدىغان بىر ئىش. بۇنىڭ شەك يوق. ھەم شۇنىڭدەك مانا مېنىڭ ئۈممىتىمدە نېمە قىلىدۇ؟ بولىدۇ. ئەگەر مېنىڭ ئۈممىتىمدە مانا بولىدۇ. بۇ ئىش شۇ. مېنىڭ ئۈممىتىمدە رەسمىي 100% مانا مۇھەددىس، يەنى رەسمىي ئىلھام قىلىنغان ئاشۇنداق ئادەم بولسا جەزمەن بۇ ئۆمەر دەپ مۇشۇنداقچۇ دېگەنچۇ چۈشىنىمىز ئەمدى. مۇشۇنداق دەپ چۈشىنىمىز. سەئد ئىبن ئەبى ۋەققاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئۇ سەئد. رۇخسەت سورىدى ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن نېمە قىلدى؟ رۇخسەت سورىدى. يەنى ئۆيىنىڭ ئالدىغا كىرىپ، مەن كىرەمۇ يا رەسۇلاللا دەپ ئىشىكنى چېكىپ ياكى گەپ قىلىپ. ۋاھالۇكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىدا بىر مۇنچە ئاياللار بارتى قۇرەيشتىن. يەنى قۇرەيشتىن بولغان بىر مۇنچە ئاياللىرى بارتى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاياللىرى بارتى دېگەن گەپ، ئۆزىنىڭ ئاياللىرى. شۇنىڭ بىلەن گەپ قىلغاندىكى ھالىتىكى گەپ قىلىۋاتىتى بۇ ئاياللار پەيغەمبەر ئەلەيھىسسالامغا گەپ قىلىۋاتىتى، ھەممىسى تەرەپ-تەرەپتىن گەپ قىلىپ، ۋوي دەپ. ۋە كۆپ بېرىشنى تەلەپ قىلىۋاتىتى ئۇ ئاياللار پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن. پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن جىق بەرسىلە بولاتتى، بۇ ئازىيىپ قالدى، ۋاي يەتمىدى ما نەرسە، بىز مۇشتاق ئۆتىمىزمۇ، باشقا ئادەمگە قاراپ باقماملا، بىزگە يەتمىدى دەپ، ئاشۇ نەپەقىنىڭكى بېرىدىغان ئاشۇ نەرسىنىڭ ئۆزى جىق بەرسىلە دەپ تەلەپ قىلىپ، ئاشتاق قىلىۋاتقان ھالەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كىرىپ قالدى. رۇخسەت سوراپ. مانا ئالىيەتەن ئەسۋاتۇھا، ئەسۋاتىھا. مانا كۆتەرگۈچى بولغان ھالەتتە، مانا ئۇلار ئۆزىنىڭكى ئاۋازلىرىنى. ئۆزىنىڭكى ئاۋازى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئاۋازىنى كۆتۈرۈپ، ۋاي ماڭا بەرسە، ئاكام، نېمە بۇنى بەرمەيمىز، بىز مۇشۇنداق تۇرمۇشتا مۇشۇنداق ئېچىنىشلىق ھالەتتە ئۆتىمىزمۇ؟ مانا ئەتراپنى ھازىر مۇشۇنداق قىلىۋاتسا، ھەممە نەرسە قىلىۋاتسا، بۇنى ھەققى بېرىپ بىزگە بەرمەملا دەپ، بۇ ئاياللارنىڭ ئەسلى تەبىئىتى بولىدۇ يا. مۇشۇنداق دەۋاتقان ھالەتكە كىردى. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئايالىنىڭكى ئۆزى بىر ئاياللىق بولۇشى ئېتىبارى بىلەن، ئۇنداق بىر ئىشچۇ بولىدۇ. تارىختا بۇ بولىدىغان ئىش شۇ. ئەمدى باشقا تەرەپ قارىغان ۋاقىت ئۆزىدە زادى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئايالى ساھابە. بۇنىڭكى ئەھلى بەيت. ئەھلى بەيت بولغان بولغاندىكىن، بۇنىڭغا قارىتا ھەرگىز پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى شەنىگە خىلاپ، ئۆزىنىڭكى ئاياللىق ھەم پەيغەمبەرنىڭكى ئاياللىقىغا خىلاپ بولغان گەپنىڭكى سۆز ھەرىكەتنىڭ ئۆزى ھەرگىزچۇ چىقمايدۇ. بۇنىڭدا نېمە ئۇ؟ مۇتەھھەر. بۇنىڭدا نېمە ئۇ؟ پاك. مانا بۇ توغرىلىق ئاللا تائالا بۇلارنى ئەھلى بەيتنى نېمە قىلغان؟ پاكىزلەپ، ھەممىنى ساق نېمە قىلىپ، گۇناھدىن خالىي ھالەتتە قىلىپ، بۇنى قىلىپ بولغان. ئەمدى ئىنسانلىق سۈپىتىدىن، بولۇپمۇ ئاياللىق سۈپىتىدىن، ئاياللارنىڭكى ئەسلى ئاياللىق يارىتىلغاندىكى ئۇ پەرىشتە ئەمەس، ئۇمۇ مۇشۇ ھازىرقى ياشاۋاتقان زامانىمىزدىكى شۇ ئاياللارغا ئوخشاش نېمىنى ھېسسىيات قىلغان بولسا، نېمىگە، نېمىنىڭكى، نەرسىنىڭكى تەسىرىگە ئۇچراپ كەتكەن بولسا، ئۇمۇ شۇنداق بىر ھېسسىياتى بولىدىغان ئاياللار. مانا بۇ ئېتىبارى بىلەن ئۇلار شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن شۇنداق، بىزگە ئاز بولۇپ قالدى، بىز ئۆيىمىز مانداق بولۇپ قالدى، مۇشۇنداق نەرسە ياتىمىزمۇ، ياسىمايمىزمۇ، ئالمايمىزمۇ، قىلماملا، بەرمەملا دەپ مۇشۇنداق ئىشلارچۇ بولغان. ئەمدى بۇ يەردە، ئۆزىنىڭكى ئاۋازلىرىنى ئۇ كۆتەرگەن ھالەتتە دېگىنى، مانا ئۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ئاۋازىنى كۆتەردى، ئۈستۈنتى، ۋارقىراپ، جارقىراپ دېگەن گەپ چىقىپ قالدى زاھىردىن. لېكىن بۇ ئۇنداقچۇ ئەمەس. بۇ يەردىكى ئەسلى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئەسلى ئەخلاقى نېمە؟ تاۋادۇ. ئەخلاقى بەك ئېسىل، بەك ناھايىتى ئالاھىدە شۇنداق بىر كىشى. ھەرگىز ۋارقىراپ، جارقىراپ، ئەنە ھەدىستە بار، مەن پەززا ياكى شەنى ئۇنداقچۇ ئەمەس، مەن ئۇنداق پەيغەمبەر قىلىپ ئەۋەتىلمىدىم. مەن نېمە ناھايىتى ھەلىم، شۇنداق ئىلمىي ئاساستا قىلغان ئاشۇنداق بىر نېمە ئۇ كىشىمەن، ئەخلاقتا ئەڭ يۇقىرى دەرىجىگە يەتكەن كىشى دېگەن گەپ. مانا بۇ ئېتىبار بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ گەپ قىلسا ئۇنداق ۋارقىراپ، جارقىراپ گەپ قىلمىغاندىكىن، مانا بۇ ئېتىبار بىلەن ئاياللىق بولۇش ئېتىبارى بىلەن ئاياللارنىڭكىمۇ ھەم باشقا ئەر كىشىگە ئوخشاش، بەزىنىڭ ئاۋازى نورمال گەپ ۋاڭ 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 چىقىدىغان، يەنە بەزى ئەرلەرنىڭ ئاۋازى ۋاڭ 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 چىقىدىغان بىر ئىش بار. بەزى ئەرلەر مۇنداق چىقىدۇ. شۇنىڭ ئىچىدە شۇ ئاياللارنىڭكى ئاۋازى نورمال گەپ قىلسىمۇ سەل ئۈلگىرەك چىقىپ قالغان بىر ھالەتچۇ بارتى. مانا بۇ ئېتىباردا شۇ ما يەردىكى سەئد ئىبن ئەبى ۋەققاس شۇنداق چۈشۈپ، شۇ چاغدا بولغان ئەھۋالنى ھېكايە قىلىپ بىزگىچۇ دەۋاتىدۇ. ھەرگىز ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق تۇرسا ۋارقىراپ، جارقىراپ، ھازىرقى ئاياللىرىدەك ئېرىنىڭ ئۈستىدە ۋارقىراپ، جارقىراپ قىلمامسە، ئەتمەمسە دەپ قىلىدىغان ئۇنداق ئىشنىچۇ قىلمايتتى. چۈنكى بۇنى نېمە ئۇ؟ ئەڭ كاتتا ئايال. مانا تارىختىن بۇيان قىيامەتكە ئۆتىدىغان ئاياللارغا، مانا بۇ ئاياللار نېمە ئۇ؟ نەمۇنە. نەمۇنە بولغاندىكىن ئۇنداق ئىش ھەرگىز پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئۇنداق نېمە قىلىپ، ئاۋازى ۋارقىراپ، جارقىراپ، ئۇ ئاۋازى تۇتىسى توختىماي، ئۇنداق گەپ قىلمىسا ئۇنىماي، ئۇنداق قىلىدىغان ئىشچۇ ئەمەس. بىز مۇشۇنداق نېمە قىلىمىز، چۈشىنىمىز. بۇنىڭكى تەپسىرىچۇ مۇشۇ. ئەمدى ئۇ ۋاقىتتاكى رۇخسەت سورىۋىدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا رۇخسەت سورىدى، كىرەيمۇ دېۋىدى. شۇ ئۇلار قوپ كەتتى بۇ ئاياللار دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەتراپىدىن. قوپ كېتىپ، مانا ئالدىرىدىلار ئۇلار ھىجابقا. ئەمدى ھىجابقا ئالدىراپتۇ. يەنى بۇ قارىغان چاغنىڭ ئۆزىدە ھىجاب رەسمىي پەرز قىلىنغاندىن كېيىن بۇ ئاياللارغا بولغان مەسىلە. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، يەنى مەدىنىگە كەلگەندىن كېيىنكى ئاخىرقى ھاياتىدىكى مەزگىللەر. يەنى ۋاپات بولۇشتىن بىر ئىككى، ئۈچ يىل. يەنى بىرەر يىل، بىر ئىككى يىلدىنكى ئالدىدىكى گەپ. بۇ بىر ئىككى، ئۈچ يىل ئالدىدا ياكى ئۈچ، تۆت يىل. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ھىجابقا ماڭغان گەپ. يا دەپ ھەممىسى ھىجابلىرىنى ئېلىپ، شۇ ياغلىرىنى چىگىپ، مۇشۇنداق قىلغان گەپ. شۇنىڭ بىلەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ كىردى دەيدۇ. ۋاھالەنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كۈلۈۋاتىدۇ دەيدۇ. ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ كىرىشتە، ئاياللارنىڭ گېپى دېگەن، ۋاي ماڭا بەرسە دەۋاتقان، ئۇ ئايالغۇ مېنىڭ بىر نەرسەم كەم دەۋاتقان، يەنە بىر جىقراق بەرمەملا، ئوبداننى قىلىپ بەرمەملا، ھازىر دېگەن ئەتراپتا شۇنداق مانا پەتى قىلىنىپ، ئولجىلار كىرىپ، ھەر مۇشۇنداق تۇرسا، مانا بىزگە خىزمەتچى بەرمەملا، مەسىلەن. ھەر قۇللار بار. مانا ئۇ قۇللارنىڭ ئۆزى باشقا ساھابىلەرگە بېرىۋاتىدۇ. ئۆزىگە ئالمايدۇ. مانا ئاياللىرىم خىزمەتنى، ئاياللىرىم خىزمەت قىلسۇن دېمەيدۇ، يەنى. ھەتتا ئۆزىنىڭ قىزى بولغان پاتىمە رەزىياللاھۇ تائالا ئەنھاغا تەلەپ قىلىپ كەلسىمۇ، ئۇنىڭغىچۇ سىلىگە لايىق ئەمەس. ئۇنىڭكى ئورنىغا مانا ئۇخلاشتىن بۇرۇن سۇبھاناللا، ئەلھەمدۇلىللا، ئاللاھۇ ئەكبەرنى 33تىن ئوقۇساڭلار، بۇ ئەڭ كاتتا ئىش بولىدۇ دەپ مۇشۇنداق دېگەن زات بۇ ئەمدى. دېگەندىن كېيىن، بۇنى ئەمدى نېمە قىلىدۇ؟ قاراپ باقسا، ئەتراپتىن مۇشۇنداق ئولجىلار كېلىۋاتقان، ھەدىيەلەر كېلىۋاتقان بولۇپمۇ شۇ مەككىنى پەتھى قىلغاندىن كېيىنكى ئىش ئەمدى تەرەپ تەرەپتىن ئاشۇنداق كېلىۋاتقاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئۆيىگە كەلمەكلىك. ئەمدى بۇ ئاياللار بۇنى كۆردى-دە، كۆرگەندىن كېيىن، ۋاي، كېلىۋاتسا بىز نېمە ئۈچۈن بىزگە بەرمەيدۇ، بىز نېمە ئۈچۈن بولمايدۇ دەپ، ئەمدى بۇ ئىنسانلىق، يەنى ئاياللىق بولۇش سۈپىتى بىلەن مۇشۇنداق ئىشچۇ بولغان. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۆمەر رەزىياللاھۇ تائالا كەلگەندىن كېيىن، ئاياللار ھەممىسى قوپۇپ، ئايال يۈگۈرۈپ كەتكەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام كۈلۈپ كېتىپتۇ. كۈلۈپ كېتىپ، كۈلۈپ كەتكەندىن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە، ئۆمەر رەزىياللاھۇ تائالا، ئەزھەكەللاھۇ سىننەك. ئاللا تائالا سېنىڭكى چىشىڭنى كۈلدۈرسۇن. يەنى سېنى داۋاملىق مۇشۇنداق كۈلىدىغان ئادەت قىلسۇن، مانا يا رەسۇلاللا قىلسۇن. دەپ، مۇشۇنداقچۇ دەپتۇ ئەمدى. داۋاملىق كۈلدۈرسۇن، ئالدىدا خاپا قىلماي دەپ. دەپ ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. مۇشۇ گەپنى دېگەندىن كېيىن، ھەيران قالدىم مەن. ما ئاياللاردىنكى بولۇتى بۇ ئايال مېنىڭ قېشىمدا. مېنىڭ قېشىمدىكى ما ئاياللاردىن ھەيران قالدىم. ئۇ ۋاقىتتاكى بۇلار سېنىڭكى ئاۋازىڭنى ئاڭلىۋىدى، مەن ئالدىرىدى، ئۇلار ھىجاب ئاڭلىدى ئەمەسمۇ؟ شۇنداق، ۋاي مەن كىرەم يا رەسۇلاللا، توك، توك، توك قىلغاندىن كېيىن، ھاماقىل دەپ بولغۇچە سېنىڭ ئاۋازىڭنى ئاڭلاپلا بۇلار يۈگۈرۈپ بېرىپ ھىجابقا يۈگۈرۈپ كەتتى ئەمەسمۇ؟ مەن بۇنىڭدىن ھەيران قالدىم. دېگەندىن كېيىن، ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ شۇنداق دەپتۇ. يا ئەدۇۋۋاتى ئەنفۇسىھىننە. ھەي، ئۆزۈڭ نەپسىنىڭكى دۈشمەنلىرى. يەنى ئۆزۈڭنىڭ دۈشمەنلىرى. يەنى ئۆزۈڭگە سەن ئۆزۈڭ دۈشمەنلىك قىلىۋاتىسەن. كۆردۈڭمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق، يەنى لايىق بولمىغان ئىشلارنى قىلىپ، دەپ مۇشۇنداق دەپتۇ، بۇ دەپ قويىدىغان بىر گەپ. يەنى ئۇ ھېلىقى رەسمىي ئۇنداق دېيىش ئەمەس. بۇ ئۆرپ-ئادەتتە ئاشۇنداق بەزى گەپنىڭ ئۆزى، بىزنىڭ ئۇيغۇرلىرىدا بار. بەزى ھېلىقى ئادەت ياكى تەمسىل ياكى مەسەل شەكلىدە بەزى بىر گەپ چىقىپ قالىدۇ. مەسىلەن، ئۆزىنىڭكى كىچىك بالىلىرى ياكى ئەڭ ياخشى كۆرگەن ئادەملىرىنىڭ ئۆزىنى، مەسىلەن، ئانداق، مۇنداق، ۋاي بالانى دەپ قويدى دېگەننىڭ ئۆزىدىن، ئادەمنىڭ ئاغزىغا ئاغلانمايدىغان بىر گەپنى قىلىدۇ، مەسىلەن. ئۇ دېگەننىڭ ئۆزىنى ئۇنى رەسمىي ئىرادە قىلىپ دېمەيدۇ بۇ ئادەم. ئۇنى نېمە قىلىدۇ؟ خۇشاپ كېتىپ، قوشۇپ كېتىپ، ناھايىتى نېمە قىلىپ كېتىپ، ئاشۇنداقچۇ دەپ كېتىدىغان بار. ھەتتاكى ئوغرى دەپ قويىدىغان ئىشىمۇ بار. ماڭا، ما ئوغرىنى دەپ، ئاياللار بەزى بالىلىرىنىڭ ئۆزىنى ناھايىتى قوشۇپ كېتىپ، قىلغان ئىشىدىن. بۇ يەردە رەسمىي ئوغرى دېگەنلىك ئەمەس. شۇنىڭ بىلەن، ھەي، ئۆزىنىڭ دۈشمەنلىرى بولغان، ھەي، ئاياللار. يەنى ئۆزى ئۆزىگە دۈشمەن بولۇپ مۇشۇنداق خاتا ئىشنى قىلدى. ئايا، مەندىن قورقامسىز سىلەر ۋە قورقمايسىز سىلەر، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن قورقماي، قورقماي مەندىن قورقامسىلەر؟ ھە، بۇ نېمە قىلغىنىڭلار بۇ؟ دېگەنىدەك گەپ. ئايەردە، ئەتەھىبنەنى. ھابە يەھابۇ ھەيبەتەن، يەنى ھەيبەت دەيمىز، ئۇيغۇرچە ھەيبەت توغرا، ھەيبەت، يەنى سۇر باستى دېگەن گەپ. يەنى قورقتى دېگەن گەپ. يەنى مەندىن قورقۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قورقماي مۇشۇنداق قىلىۋاتامسىلەر؟ دەپ شۇنداق دېدى. شۇنداق دېگەندىن كېيىن دېدىلەر ئۇلار، نەئەم، نەئەم دېدى. نەئەم، ئەنتە ئەفەز ۋە ئەغلەز دەپتۇ. بىز سەندىن قورقىمىز. سەن بولساڭ ئەڭ نېمە، قاتتىق ۋە ئەغلەز. ھەرىكىتىڭ بەك قاتتىق، سۆزۈڭ نېمە بەك قوپال. شۇ بىز سەندىن قورقىمىز. پەيغەمبەر ئەلەيھىسسالامچۇ ئۇنداقچۇ ئەمەس، دېدى. ئەمدى بۇ يەردە ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ ئاياللارنىڭكى ئۇ شەكىلدە دېيىشى، بۇ ھېلىقى ئەفەز ۋە ئەغلەز دېگەن گەپنىڭكى ئۆزىدە ئەسلى بىر ئادەمنىڭكى ئاشۇ ۋۇجۇدىدا مانا ھەقىقەت رەسمىي ئورۇن ئالغان بولسا، مەن شۇ ھەقىقەت بويىچە مەن گەپ قىلىمەن، ئىش قىلىمەن دېگەن بولسا، شۇ ھەقىقەتنى ئەمەلىيلەشتۈرۈش ۋە ئىجرا قىلىش ئۈچۈن ئۇ ئادەمنىڭ گەپ سۆزى ۋە ھەرىكىتى بىر قەدەر قاتتىق بولىدۇ. قاتتىق بولغاندىن كېيىن بۇ قاتتىق بولۇشنىڭكى ئۆزى ئۇ ئادەمنىڭكى ئاشۇ ۋۇجۇدىدىكى ھەقىقەتنىڭكى رەسمىي ئىكەنلىكىنى شۇ بىلدۈرىدۇ. بۇ ئېتىبارى بىلەن، بۇ يەر مۇشۇ گەپنىچۇ دېگەن گەپ. ھەرگىز ھېلىقى ئەخلاق يۈزىدىن چىقىپ كەتكەن بۇنداق بىر نېمە دېگەنلىكچۇ ئەمەس ئەمدى. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى. ھە، ئىبنى خەتتاب، قەسەم ئاللاغىكى، مېنىڭ نەپسىم ئاللانىڭكى ئىلكىدىدۇر. ھە، دەپ ئېھىن دەيدۇ، ھە، دېگەن گەپ. ئۇچقاچمايدۇ ساڭا بىر شەيتان، ماڭغۇچى بولغان ھالەتتە بىر يول بىلەن ھەرگىز مېڭىپ بىر يول بىلەن سەن، بىر يولدا سەن بىلەن ئۇچقۇشۇپ قالمايدۇ. مەگەرلا مېڭىپ ئاشۇ ئۇچقۇشۇپ قالسا، ماڭىدۇ بۇ شەيتان، سېنىڭكى يولۇڭدىن باشقا بولغان بىر يولدا مېڭىپ كېتىدۇ. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەن. يەنى دېمەك، شەيتانمۇ قورقىدىكەن. ئۇ ئاياللارغۇ مەيلى، ئاياللار سەل دىققەت قىلىپ، ئۆزى ئېھتىيات قىلىپ قالغان بىلەن، ئەمما شەيتان ئۆمەر رەزىياللاھۇ تائالا ما يولدا ماڭغان بولسا، شەيتان يەنە بىر يولدا ماڭىدىكەن. يەنى بۇنداق بىر زات دەيدۇ. يەنى دېمەك، بۇ زاتنىڭكى قېشىغا ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە شەيتان ۋە شەيتانغا لايىق بولغان ئىش ھەرىكەت ۋە شەيتانلاشقان ئىشتىن ھېچقانداق چىقمايدىغان گەپ. يەنى چىقمايدىغان گەپنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ پاكىز دېگەن گەپ بولىدۇ بۇ ئادەم. ھېچقانداق بىر گۇناھنىڭكى ئۆزىدىن. يەنى نېمە دېگەن گەپ بۇ؟ مۇھەددەس دېگىنىچۇ شۇ. ئەمما بۇ ئادەمگە بىۋاسىتە پەرىشتە ئارقىلىق ۋەھىي كەلمەيدۇ ئەمما. ئەمما شۇ ۋەھىي كەلمەيدۇ يوق. ئەمما ۋەھىي كەلگۈدەك ئاشۇ ھەقىقەتنى سۆزلەيدىغان ئادەم. مۇتتەپەقۇن ئەلەيھ. ۋە دېدى ئىمام ھۇمەيدى، زىيادە قالدى بۇرقانى دېگەن ئادەم، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى سۆزىدىن كېيىن، يەنى ئۇ ھەدىستىن كېيىن، يەنى ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ سۆزىدىن كېيىن، يا رەسۇلۇللا، ما ئەزھەكەك؟ يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام كىرگەندىن كېيىن ئايەدە پەيغەمبەر ئەلەيھىسسالام كۈلۈپ كەتتى. كۈلۈپ كەتكەندىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا دەيدىكەن، نېمە كۈلدۈردى يا رەسۇلۇللا؟ دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن دەيدۇ. كۆردۈڭمۇ، ئاياللار سېنىڭ ئاۋازىڭنى ئاڭلاپ ھەممىسى مۇشۇنداق كۈلۈپ كەتتى. دەپ مۇشۇ، دەپ مۇنداق بىر رىۋايەتمۇچۇ بار دەيدۇ. جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى جابىر، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، كىردىم مەن، جەننەتكە كىردىم. يا مىراجدا، يەنى ئاللا تائالا جەننەتكە ئەكىرىپ، ئاشۇ يەردە جىبرىئىل ئەلەيھىسسالام بىلەن جەننەتنىڭكى ئىچىنى كۆرسىتىپ، دوزاخقا ئەكىرىپ، ئۇ يەردە كۆرسىتىپ بولغان ئەھۋالنى ئۇقتۇرۇپ ئاشۇنداق قىلغان. ياكى بولمايدۇ چۈشىدە مۇشۇنداقچۇ بولغان دەيدۇ. شۇنداقلا قىلسام مەن رۇمەيسا دېگەن ئايال بىلەن. رۇمەيساكى ئۇ ئەبۇ تەلھەنىڭكى ئايالى ئىدى. ئەبۇ تەلھەنىڭكى ئايالى بولغان رۇمەيسا بىلەن بىللە مەن دەيدۇ. شۇ يەردە تۇرۇپتۇ دەيدۇ ئۇ ئايال جەننەتتە، يەنى ئۇممۇ سۇلەيم، ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ نېمىسى ئۇ؟ ئاپىسى. ۋە ئاڭلىدىم مەن بىر شاراق-شۇرۇق قىلغان بىر ئاۋازنى نېمە قىلدىم؟ ئاڭلىدىم. ئاڭلاپ دېدىمكى، شاراق-شۇرۇق قىلغان ئاۋازنى ئاڭلىغاندىن كېيىن دېدىم مەن، كىم بۇ؟ دېسەم، دېدى، بۇ ھېلىقى جىبرىئىل، بۇ بىلال، بىلال ھەبەشى دېگەن مۇئەززىن بولغان سېنىڭ مۇئەززىنىڭ مۇشۇ، دېدى. ۋە شۇنىڭ بىلەن بىرلىكتە كۆردۈم مەن بىر ساراينىڭكى ھويلىسىدا بىر قىز بالا باركەن. پەنا، يەنى ھويلىسى دېگەن گەپ. بىر جارىيە، بىر قىز بالا تۇرۇپتۇ دەيدۇ. ئۇنىچۇ كۆردۈم. پەس دېدىم مەن، لىمەن ھازا؟ كىم ئۈچۈن بۇ ساراي؟ دېسەم، دېدىلەر ئۇ پەرىشتەلەر، ئۆمەر ئىبنى خەتتاب ئۈچۈن. يەنى ئۆمەر ئىبنى خەتتاب ئۈچۈن بۇنى ھازىرلانغان، شۇنىڭ ئۈچۈن تەييارلانغان نېمە بۇ؟ ساراي بۇ، دېدى. ئەمدى قەسىر دېگەن، ما نورمال ئۆيدىن ئەڭ ئالىي ئۆينىڭكى ئۆزى، بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا بار، ئۇ ساراي دەيمىز يەنى شۇ. شۇنىڭ بىلەن ئىرادە قىلدىم مەن شۇكى كىرىپ باقاي، دەپ ئۇ ساراينىڭ ئىچىگە، ئۇنىڭ ئىچىگە كىرىپ ئۇنى قاراپ باقاي دېگەنلىكنى ئىرادە قىلدىم. شۇڭا دەرھاللىققا ئەسلىدىم مەن سېنىڭكى كۈنلىشىڭنى. مەن ئەمدى ئۇ يەرگە مۇنداق قاراپ باقسام، ئۇ يەردە چىرايلىق بىر قىز بالا بار. ئۇنىڭدا باشقا يەنە ھەر ھۆر-پەرىلەر بولۇشى مۇمكىن. سېنىڭكى كۈنلىشىڭنى مانا ئەسلەپ مەن ئۇنى كىرمىدىم، دېدى. دېگەندىن كېيىن دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، بىئەبى ئەنتە ۋە ئۇممى يا رەسۇلاللا، ئەئەلەيكە ئەغارۇ؟ مېنىڭكى ئاتام ۋە ئاپامنى ساڭا پىدا قىلىپ، ھەر قانداق نەرسە ئاتام، ئاپامنى سېنىڭكى پىدايىڭ بېرىۋاتىمەن مەن. مېنىڭكى ئاتا-ئانامنىڭ ئالدىدا سەن نېمە مۇقەددەس، يا رەسۇلاللا. ئەئەلەيكە ئەغارۇ، مەن سېنىغا، مەن نېمە قىلىمەنمۇ، كۈنلەيمەنمۇ؟ يەنى بۇ يەردىسى بۇ ساراينىڭ ئىچىدىكى ئاشۇ نازۇ نېمىدىن، ئاشۇ ھۆر-پەرىدىن مەن سىلىنى كۈنلەيمەنمۇ دېگەن گەپ ئەسلى. ئەلەيكە دېگەن، ئەسلى ئەلەيھا دېگەن گەپ. ئەسلى بۇ ھۆر-پەرىدىن مەن سىلىنى كۈنلەيمەنمۇ؟ مەن ئاتا-ئانامنى ئەڭ مۇقەددەس، ئايالىدىن ئەڭ يۇقىرى، بالا-ۋاقىلىرىمدىن ئەڭ يۇقىرى كۆرىدىغان، مېنى خىزمىتىنى قىلغان، مېنى دۇنياغا كېلىشكە مېنى سەۋەب بولغان ئاتا-ئانام بولغان مۇشۇ كىشىنىڭكى ئۆزىنى مەن سىلى ئۈچۈن بېرىۋاتقان يەرنىڭ ئۆزىدە، مەن ئاشۇ ئايالنى دەپ مەن سىلى كۈنلەپ، ۋاي مېنىڭكى دەپ دەيدىغان ئىشىم بارمۇ؟ مەن ئۇنداقچۇ قىلمايمەن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇ گەپنىچۇ دېگەن. يەنى دېمەك، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى ياخشى كۆرۈشتە ئۆزىنىڭكى ئاتا-ئانىسى، ئۆزى ئەڭ ياخشى كۆرىدىغان بالىلىرى، شۇنىڭدەك ئاياللىرىنى تارتىپ بېرىۋېتىشقا نېمە ئۇ رازى. مانا شۇنداق بىر تونۇشتى. شۇنىڭ ئۈچۈن بۇ زات نېمە بولغان؟ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بولۇپ، مانا ئىسلام دۇنياسىدا ئىككىنچى خەلىپىلىك ئورنىغىچۇ دەسسىگەن، ئورۇنچۇ ئالغان. مانا مۇنداق كىشى بۇ. ئەمدى بىر ئادەم ئۆزىنىڭكى شۇنداق چىرايلىق، مانا ئۇنىڭكى مىسلى يوق. ئائىلىسى ئايدىنمۇ يۇقىرى، قۇياش دېسە ئۇنىڭغا قۇياشمۇ ئۇنىڭدىن نەچچە ھەسسە تۆۋەن كېلىپ قالغان ئاشۇنداق بىر ئايال بولسا، مانا باشقا ئادەم بولسا، مۇنداق دۇنيانىڭ چىراغى بولۇپ قالسا، ئىككىنچى بىر ئادەم ھەر قانچە بولۇپ قالسا كۈنلەيدىغان ئىش بار. چىدىمايدۇ ئەر كىشى دېگەن ئەركەك بولغاندىكىن. ئەمما شۇنىڭغا تارتىپ مېنىڭ ۋىجدان، بۇ يەردە غۇرۇر دېگەن نەرسىنىڭ ئۆزى بۇ دىننىڭكى ئالدىدا ھېچقانداق نەرسە ئەمەس. دىننىڭكى ئۆزىدە قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللادا مانا نېمە دېگەن بولسا ئۇنى قىلىپ قويىمىز. خاتا كۈنلەش، خاتا نېمە قىلىشنىڭكى ئۆزى ۋىجدانىم دەپ، ئۇنى ۋىجداننى كۈنلەشنىڭ ئۆزى دىننىڭكى ئۈستىگە، قۇرئان ھەدىسنىڭكى روھىنىڭ ئۈستىگە قىلىۋېلىشنىڭكى ئۆزى توغرىچۇ ئەمەس. مانا مۇشۇ زاتنىڭكى ئۆزى، مانا كۆرۈۋاتىمەن، ئاجايىپ، مانا تۆۋەندە كەلدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاياللار مەسىلىسىنىڭكى ئۆزىدە ھىجابلانسۇن دېگەن گەپكە ئاساسەن ئايەتچۇ چۈشكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئاياللىرى شۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالامغا نېمە قىلغان؟ كۈنلىگەن. يەنى باشقا ئادەمدىن كۈنلىگەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا نىسبەتەن. مۇشۇنداق دېگەن زاتنىڭ ئۆزى، ئۆزىنىڭكى ئايالى بولۇپ قالسا، مەن سىلىدىن كۈنلەيمەن، يا رەسۇلاللا، بېرىۋاتىمەن، ھەتتا ئاتا-ئانامدىن تارتىپ بېرىۋاتقان تۇرسام، دەپ مۇشۇنداق دېگەن. ئەبى سەئىد خۇدرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئەبى سەئىد خۇدرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ سەئىد، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، شۇ ئارىدىكى مەن ئۇخلىغۇچى ئىدىم. يەنى ئۇخلاپ قاپتىمەن دەيدۇ. ئۇ كۆردۈم مەن بىر نەچچە ئادەملەرنى توغرا قىلىنىدۇ ماڭا. چۈشۈمدە شۇنداق ياتسام چۈش كۆرۈپ، بىر نەچچە ئادەمنى مېنىڭ ئالدىمغا، ماۋۇ پالان پاكان دەپ توغرا قىلىپ، ئۇلارنىڭكى ئۈستىدە باردۇر بىر نەچچە كۆينەكلەر بار. ئۇچىدا كۆينەكلەر باركەن. قومۇسۇن. كوينەكنى، شۇ كوينەكنىڭ ئىچىدىن ئانداق بىر كوينەك باركەن، سۇدۇي، ئۇلارنىڭكى كۆكسىلىرىگە يېتىدۇ. مۇشۇ يەرگە يېتىدىغان كوينەك باركەن دەيدۇ. ئۇلارنىڭ ئىچىدىن يەنە شۇنداق بىر كوينەك باركى، ئانداق بىر كوينەك باركى، ئۇنىڭدىن سەل تۆۋەن. يەنى ئۇنىڭكى ما يەرگە كېلىدىغان، ئۇششۇق كېلىدىغان، ما يەرگە كېلىدىغان ئاشۇنداق بىر كوينەك باركەن. ۋە توغرا قىلىندى ماڭا ئۆمەر ئىبنى خەتتاب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ماڭا توغرا قىلىندى. يەنى ماڭا كۆرسىتىلدى ئۆمەر رەزىياللاھۇ ئەكەلدى. ۋە ھالبۇكى، ئۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ ئۈستىدە باردۇر بىر كوينەك باركى، ئۇ ئۇنى تارتىدۇ دەيدۇ. ئۇ كوينەكنىڭ ئۇزۇنلۇقىدا سۆرەپ، مۇشۇنداق ماڭغانلىقىنى شۇ چۈشۈمدە شۇ كۆردۈم، دېدى. دېگەندىكى ساھابىلەر دېدىكى، يا رەسۇلۇللا، بۇنى قانداق تەۋىل قىلدى بۇنى؟ دېگەن ۋاقىت ئۆزىدە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، دىن، دېدى. يەنى ئادەمنىڭكى ۋۇجۇدىدا، ئاش پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشنىڭكى ۋۇجۇدىدا دىننىڭكى بەزىلەرنى مايا كەلگەن، بەزى مايا، بەزى مايا ئۇچۇن، بەزىلەرنىڭكى ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ پۈتۈن ۋۇجۇد قاپلاپ، سۆرەپ مۇشۇنداق ماڭغاننى كۆرۈپتۇ. يەنى دېمەك، دىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ۋۇجۇدىغا، پۈتكۈل ۋۇجۇدىغا مېنى قاماللاپ، ئۇنى ئېلىپ، ئۇنىڭدىن ئېشىپ، تېخى ئاش ساڭگىلاپ، ئاشتاق تۇرغان ھالەتتە دىنغا مۇشۇنداق كىرگەن زات ئۇ دەيدۇ. مۇتتەپەقۇن ئەلەيھ. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى، دېدى ئۆمەر. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى دەيدۇ. شۇ ئارىدىكى مەن ئۇخلاۋاتىتتىم. كەلتۈردۈم مەن بىر سۈت قاچىلانغان بىر قاچىنى كەلتۈردۈم. يەنى ئۇخلاۋاتسام بىر ئادەم، سۈت بار بىر قاچىنى ئەكەلدى دەيدۇ. ئەكەلگەندە ئۇنى ئىچتىم دەيدۇ. ھەتتاكى جەزمەن مەن ھەر ئاينى، كۆردۈم مەن قانغىنىمنى. ھالىتىكى چىقىدۇ بۇ سۈت مېنىڭكى تىرماقلىرىمدىن. ئا سۈتنى ئىچىپ قېنىپ، بۇ سۈتنىڭ ئۆزى مانا تىرماقلىرىمدىن ئېقىۋاتقانلىقىنى شۇنىڭ ئۈچۈن كۆردۈم. ئاپئاق. ئاندىن كېيىن بەدىن مەن، مەندىن ئېشىپ قالغاننى ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۈچۈن بەردى، دېدى. دېگەندىكى دېدىلەر ساھابىلەر، فەما ئەۋۋەلتەھۇ يا رەسۇلاللا. بۇ چۈشنىڭكى تەۋىلىنى نېمە دەپ تەۋىل قىلدىلا؟ نېمە دەپ تەبىر بەردى؟ دېگەن ۋاقىت ئۆزىدە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىلىم دېدى. ئانىڭدا دىن دېدى، ما ھەدىستە مەن ئىلىم دېدى. مۇتتەپەقۇن. ھە، بۇ ھەدىس ئەمدى، بىرىنچى پەسىلنىڭ ھەدىسى ئىمام بۇخارىي ۋە ئىمام مۇسلىمنىڭكى رىۋايەت قىلغان ھەدىس. بۇ سەھىھ. دېمەك، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى، مانا، ئىلمى، نۇبۇۋۋەتنىڭكى ئىلمىنىڭكى يۈزدە يۈزى. مانا مۇشۇنداقچۇ بولغان. يەنى دېمەك، ئۇ زاتنىڭكى دىنىغا ئېتىقاد قىلىش، دىننىڭكى مۇستەھكەم بولۇش مەسىلىسى ۋە شۇنىڭدەك ئىلىم مەسىلىسىنىڭكى ئۆزىدە پەۋقۇلئاددە باشقىلاردىن نېمە ئۇ يۇقىرى ئەمدى. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ ھۇرەيرە، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. شۇ ئارىدىكى، مەن ئۇخلىغۇچى ئىدىم. كۆردۈم مەن ئۆزەمنى بىر قۇدۇقنىڭكى ئۈستىگە. قەلب دەيدۇ. قەلب دېگەن بۇ بىر قۇدۇق. قۇدۇقنى ئۆيدە ياساپلا، كولاپلا، ئاپىرىپلا، شۇنداق قىلىپ قويغان، ئۇنىڭغا ئاغزى تېخى بەركەتمىگەن. مانا بىر قۇدۇقنى كۆردۈمكى، ئۇ قۇدۇقنىڭكى ئۈستىدە بار بىر مۇنچە چەلەك، يەنى سۇغىلا بار. مۇشۇنداق بىر قۇدۇقنى كۆرۈپتىمەن. ئۇنىڭدىن كېيىن ئۇ قۇدۇقتىن ئاللا خالىغان مۇددەتتە ئۇنىڭدىن تارتىپتىمەن، سۇ تارتىپ ئەچىقىپتىمەن. ئاندىن كېيىن، ئالدى. بۇ سۇغىنىڭكى ئۆزىنى ئىبنى ئەبى قۇھاپە، ئەبۇ بەكىر، مەندىن كېيىن ئەبۇ بەكىر ئالدى. ئۇنىڭدىن ئەبۇ بەكىر بىر مۇنچە سۇغىلا، زەنۇب دەيدۇ، زەنۇب بۇ سۇغا دېگەن گەپ سەل چوڭراق، نورمال چۇ نېمىدىن. ياكى ئىككى دانە سۇغا تارتتى دەيدۇ. ئىككى دانە چېلەك سۇ تارتتى دەيدۇ. ۋە ئۆمەر، ئەبۇ بەكىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى بۇنى تارتىشتا بىر ئاز ئاجىزلىق بار دەيدۇ. ئاجىز بار. ئەمدى بۇ يەردە ئەبۇ بەكىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى بۇ يەردە تارتىشنىڭكى ئۆزىدە بۇ ئاجىزلىق بولۇشى، بۇ يەردە ئۆمەر، ئەبۇ بەكىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى پەزىلىتى ئۆمەردىن تۆۋەن دېگەنلىك ئەمەس. بۇ يەردە ئۆمەر، ئەبۇ بەكىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى تارتىشنىڭكى ئاز بولۇشى، ئەبۇ بەكىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مۇشۇ خىلاپەتنىڭكى 2 يىل ھالەتتە بولۇشى، يەنى 2.5 يىل، 2 يىل 3 ئاي. مانا ئەتراپىدا خىلاپەت بولۇشى. شۇنىڭدەك ئەبۇ بەكىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مانا زامانىنىڭكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولغاندىن كېيىن، ئەرەب يېرىم ئارىلىدىكى بەزى قەبىلىلەرنىڭ ئۆزى مۇرتەت بولۇشىدىن ئىبارەت بولغان بۇ يەردە بىر ئاجىزلىق، بۇ كېلىپ چىققان. مانا بۇنى دېمەكچى. بۇ يەردە ھەرگىز، يۇقىرى پەسىلدە ئوقۇغىنىمىزدەك، ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى شەنىگە سەل چۈشۈرىدىغان، ئۆمەر رەزىياللاھۇ تائالا سەل تۆۋەن بولغان ھالەتچۇ بۇ ئەمەس. يەنى ئاجىزلىق دېگەن ئاشۇنى نېمە قىلغان گەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆزدە تۇتقان گەپ. يەنى ۋە ئاللا تائالا بۇ ئەبۇ بەكرىنىڭكى ئاجىز، ئەبۇ بەكرى ئۈچۈن ئەبۇ بەكرىنىڭكى ئاجىزىنى قوبۇل، مەغپىرەت قىلسۇن. مەغپىرەتچۇ قىلسۇن دەيدۇ ئەمدى. ئەمدى ئەسلىدە بۇ خىلاپەت ئەسلى بولغاندىن كېيىن ئامانەت بولغان بولىدۇ. شۇ پېتىم ئاشۇ تەرەققىي قىلدۇرۇپ مېڭىش كېرەك. لېكىن ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە ئىچكى مالىمانچىلىقنىڭكى ئۆزىدە، شۇ چاغنىڭ ئۆزىدە مانا چىققاندىن كېيىن ئۇنى باستۇرىمەن، ئۇنى تۈزەيمەن، مانا ئىسلامىي خىلاپەتنىڭكى، ئىسلامىي دۆلەتنىڭ يېڭىدىن قۇرغان دۆلەتنى مۇستەھكەملەيمەن دەپ شۇ ئىش بىلەن بولغان. بۇ ئېتىبارى بىلەن، كىچىككىنە، يەنى گۇناھدەك بىر، يەنى كېڭەيمىگەن مەسىلىسى بولغان بولغاندىكىن، پەتھى قىلىش. چۈنكى ئىسلام دىنىنىڭ ئاساس، ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام پەيغەمبەرگە خەلقئارالىق، يەنى ئىنسانىيەتنىڭكى نېمىسى ئۇ دىنى. بۇ يەردە مەلۇم بىر مىللەت، مەلۇم بىر خەلق يا مەلۇم بىر جۇغراپىيىدىكى كىشىلەرنىڭ دىنى ئەمەس. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭ ئەسلى تەبىئىتى پۈتۈن يەر شارىدىكى ئىنسانلارنىڭ ھەممىسى يەتكۈزۈلۈپ، ھەممە ئادەمنىڭكى ھەقنىڭكى ئۈستىگە كىرىپ، ھەقتىن نائىل بولۇش ۋە شۇنىڭ بىلەن بىرلىكتە ئاللانىڭ رەھمىتى بىلەن جەننەتكە كىرىش. بۇنى ئارزۇ قىلىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن ئازراق بولغان بولغاندىكىن شۇڭا كەمچىلدەك بولۇپ قېلىپ، شۇڭا بۇ دۇئانى شۇ قىلىپ قويغان. ئاندىن كېيىن، يۆتكەلدى دەيدۇ. بۇ سۇغا غۇربەن، يەنى يوغان بىر چېلەككە، سۇغا ئايلاندى. ئاندىن كېيىن بۇنى ئۆمەر خەتتاب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ نېمە قىلغان؟ ئالغان. ئەمدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئالغان نېمىسى فەۋقۇلئاددە سەل يۇقىرىراق، چوڭراق دەيدۇ. چۈنكى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى خەلىپە بولۇشى 12 يىل ئەتراپىدا بولغان. 12 يىل جەريانىنىڭكى ئۆزىدە ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئىسلام دۆلىتىگە مانا ئېلىپ بارغان يېڭىلىق ۋە ئىسلاھات ۋە ئۇنىڭدىن باشقا ئىسلام دىنىمىزنىڭكى ئاساس روھىغا ئۇيغۇن بولغان ھەر ئىشلار. شۇنىڭدەك ئاۋاياتى دېگىنىمىزدەك ئىسلام دىنىمىزنىڭكى ئەرەب يېرىم ئارىدىن ئۆتۈپ، مۇشۇ پارسى، ئىران، ئۇنىڭدىن باشقا ئوتتۇرا ئاسىيا، شۇنىڭدەك ھىندىستاننىڭكى شىمال تەرىپى، مۇشۇ شىمالىي ئافرىقا دېگەندەك مۇشۇنداق ئورۇنلارغا مانا يېتىشنىڭكى ئۆزى كېڭەيگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بولغان. بۇنى دەيدۇ ئەمدى. شۇنىڭ دەيدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام، كۆرمىدىم مەن، مانا تەبىئىي بىر تالانتىنى ئادەملەرنىڭ ئىچىدىن بىر تالانتنى كۆرمىدىمكى، تارتىدۇ ئۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى تارتقاندەك تارتقان بىر تەبىئىي بىر تالانتنى مەن نېمە قىلمىدىم، كۆرمىدىم. دەيدۇ. يەنى ئەبقەرىي دېگەن، يەنى ئەبقەرىيەتۇن دەيدۇ، ئەباقىر دېگەن گەپنىڭ ئۆزى ئەسلىدە بۇ ئادەمنىڭ ئۆزىدە ناھايىتى ھوشيارلىق، زەكىيلىك بار. ھوشيار، زەكىيلىك بىر ئىش بولۇپ بولغۇچە ئۇنى دەرھال ئۇنى سېزىپ، ئۇقۇپ، پاراسەت ئارقىلىق مۇنداق دەپ بولغان ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئەرەب تىلىدە ئەبقەرىي دەيدۇ. بۇنىڭدەك بىر ئادەمنىڭ ئىچىدە بۇنداق بىر ئەبقەرىي بولغان، بۇ ئۆمەردەك، تارتقاندەك ئۇنداق بىر كىشىنى مەن چوق كۆرمىدىم. ھەتتاكى مېنى مايىل بولدى ئادەملەرنىڭكى ئۆزى، ئۇردىلار ئۇلار، ھەتتاكى ئۇردى، يەنى مايىل بولدى ئادەملەر نېمىگە؟ قوتانغا. قوتانغىكى، ئاشۇ نېمىگە، تۆگە ياتىدىغان يەرنىڭكى ئۆزىنى مەتەن، يەنى ئەتەن دەيدۇ، شۇ يەرگە مايىل بولدى ئادەملەر، ھەممە شۇ كېتىپ قالدى. مەن شۇنداق بىر ھالەتنى نېمە قىلدىم، چۈشۈمدە مۇشۇ ھالەتنى شۇ كۆرۈپتىمەن، دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەن بۇ ھەدىستە، دەيدۇ ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. دېمەك، مانا مۇشۇنى قارىغان ۋاقتىمىزدا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى نەقەدەر بىر كاتتا زات ئىكەنلىكى بۇ يەردە شۇ بىلىنىدۇ. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا رىۋايىتىدە، يەنى يۇقىرى ئەبۇ ھۇرەيرىنىڭ رىۋايىتىدە، دېدى ئىبن ئۆمەر، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئاندىن كېيىن ئالدى، بۇ سوغىنى ئىبن خەتتاب ئەبۇ بەكرىنىڭكى قولىدىنچۇ ئالدى. ئاندىن يۆتكەلدى بۇ سوغا، مانا ئۇنىڭكى قولىدا غەربكە يۆتكەلدى. يەنى غەرب نېمە؟ يوغان چېلەككە، يوغان داستەك، يەنى نورمال چېلەككە كىچىك قالدى. ئۇنى يوغان، تۈڭ دەيدۇ، بۇنىڭغا ئايلاندى. بەس كۆرمىدىم دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىر ئەبقەرىي. يەنى ئىچكى تالانت بولغان ئەسلى ھوشيار، زەكىيلىك، پاراسەتلىك مۇنداق بىر كىشىنى مەن كۆرمىدىمكى، مەن ماڭىدۇ، ئۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى يولىدا شۇ ماڭىدۇ. يەنى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئىشىنى قىلىدىغان بىر ئەبقەرىي بىر ئادەم مەن كۆرۈپ باقمىدىم ئۆمەردە، دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەن دەيدۇ ئەمدى. ئەمدى بىرىنچى پەسىلنىڭكى ھەدىسى تۈگىدى ئەمدى. ئىمام بۇخارىي، ئىمام مۇسلىم رىۋايەت قىلغان سەھىھ ھەدىسى. ئەمدى ئىككىنچى پەسىلگە كەلدۇق. ئىككىنچى پەسىل ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلدى، دېدى ئىبن ئۆمەر. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. جەزمەن ئاللا تائالا قىلدى ھەقنى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ تىلىغا ۋە قەلبىگىچۇ قىلدى. دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى رىۋايەت قىلدى. ئەمدى ئاللا تائالا ھەقنىڭكى ئۆزىنى ئۆمەر رەزىياللاھۇ تائالانىڭ تىلىغا ۋە قەلبىگە قىلغان بولسا، يەنى دېمەك، بۇ نېمە ئىكەن ئۇ؟ ئۇ زاتنىڭكى ئۆزى پەۋقۇلئاددە كامالەتكە يەتكەن بىر زات ئىكەنلىكى. شۇڭا ئۆمەر رەزىياللاھۇ تائالا، ئۆمەر رەزىياللاھۇ تائالا قىلغان ئىش شۇ، مانا بۇ شۇ ئەمدى. يەنە بىر ئەبۇ داۋۇدنىڭكى رىۋايىتىدە ئەبى زەردىن رىۋايەت قىلغان ھەدىستە دېدى ئەبۇ زەر، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن ئاللا تائالا قويدى ھەقنى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى تىلىغا قويدىكى ئۇنى دەيدۇ. دەيدىغان تىلىغا ھەقنىچۇ قويدى. دەپ مۇشۇنداقچۇ رىۋايەتچۇ بار. دەيدۇ. شۇڭا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مۇشۇ دۆلەت باشقۇرۇش، مۇشۇ ئىستىشارە، يەنى مەسلىھەت، مانا ئايرىم بىر مەسلىھەت گۇرۇپپىسىنىڭكى مانا ئاشۇنداق قۇرۇلۇشى ۋە ئۇنىڭدىن باشقا ئالتە كىشىلەرنىڭكى ئۆزىدىن ئاشۇنداق قالغان ۋاقىتتا بۇنى تاللاڭ دەپ ئاشۇنداق قىلىشنىڭ ئۆزى ۋە ئۇنىڭدىن باشقا ئەسكەرلەرنى مۇنتەزىم ھالەتكە ئەكېلىش. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دەۋرىدە، ئەبۇ بەكرى دەۋرىنىڭكى ئۆزىدە مۇنتەزىم ئەسكەر يوق. ئۇ مۇنتەزىم ئەسكەر يوق، ھەممە ئادەم جىھاد قىلسا، مەسىلەن، كىم دېسە، يا پالان چىقسۇن دېسە، شۇ بەكىتىپ شۇ چىقتى. ئۇندىن كېيىن ئۆيگە كىرىپ ياتتى، بۇلار ئۆيدە كىرىپ ئۆزىنىڭ تۇرمۇش ئىشىنى قىلاتتى. ئەمما ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ كەلگەن ۋاقتى ئۆزىدە بۇنى رەسمىي مۇنتەزىم ئەسكەرلىك ھالەتكە ئەكىرىپ، بۇنىڭغا مائاش توختىتىپ، ئاندىن كېيىن رەسمىي ئىنتىزاملىق ھالەتكە شۇ ئەكەلگەن. ۋە ئۇنىڭدىن باشقا سوتسىيال ياردەم دەيمىز، يەنى بەش كېپىللىك، يەنى ئېھتىياج بولۇپ قالغان، ئىشلىيەلمەيدىغان، قېرى ياش، ئاغرىق سولاق، مۇشۇ مېيىپ كىشىلەرنىڭكى ئۆزىگە دۆلەت خەزىنىسىدىن ئۇ كىشىلەرنىڭكى ئۆزىگە بېرىپ، مائاش بېرىپ باقىدىغان ھالەتنى بۇ زاتچۇ قويغان. يەنى ئىسلاھاتى بۇ ئادەمنىڭكى شۇ زاماندا ناھايىتى جىق بولغان ئىدى. شۇڭا مۇشۇ دۆلەتنىڭكى، دۆلەت، ئىسلامىي دۆلەتنى قۇرۇش ۋە ئۇنى ئىدارە قىلىش مەسىلىسىدە ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئاساس ئىشلىرى شۇ، ئاشۇ قىلغان ئىشلار ئاساس قىلىنىدۇ ئىسلام دىنىمىزدا. ئەلى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەلى. بولمىدۇق بىز يىراق سانايدىغان بولمىدۇق، شۇنىڭكى جەزمەن سەكىنە. مانا سۆزلەيدۇ، سۆزلىنىدۇ سەكىنە. ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى تىلىدىچۇ سۆزلىنىدۇ دېگەن گەپنى يىراق سانىمايتتۇق. دەيدۇ. يەنى سەكىنە دېگەن نېمە؟ ئاراملىق. يەنى ئاراملىق دېگەن گەپ، يەنى بىر ئادەمنىڭ ئاغزىدىن ھەقىقەت توغرا بىر گەپ چىققان بولسا، مانا ئۇ ئادەمنىڭ تەبىئىتى، ئىمانى ساغلام بولسا، ئۇ ئادەمنىڭكى ئاغزىدىن چىققان گەپنىڭكى ئۆزى بۇ ئادەم ئاڭلىغان ھامان تەبىئىي ھالەتتە بىر ئاراملىق پەيدا بولۇپ قالىدۇ، بىر راھەت. ھە، توغرا گەپ قىلدى دەپ. مانا بۇ ئىشنىڭكى ئۆزىنى ئاللا تائالا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ تىلىغىچۇ قويغان. يەنى ئۇ ئادەم گەپلا قىلسا، ھەممە ئادەم توغرا دەپ ئىشىنىپ، قوبۇل قىلىپ، قەلبى راھەت بولۇپ، ھېچقانداق قورقمايدىغان مۇشۇ ھالەتكىچۇ بولىتتى دېمەكچى ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام بەيھەقى دالائىل نۇبۇۋۋە دېگەن كىتابتىچۇ رىۋايەت قىلدى. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلدى، شۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئى ئاللا، ئىسلامنى نېمە قىلسا، ئېزىز قىلسا ئەبۇ جەھىل ئىبنى ھىشام ياكى ئۆمەر ئىبنى خەتتاب بىلەن مۇشۇنداق نېمە قىلسىلا، مېنى ئېزىز قىلسىلا دەپ دۇئا قىلغانتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ھىجرەت قىلىشنىڭكى ئالدىدا، يەنى تېخى ئىپتىدائىي ئىسلام، يەنى 30 نەچچە تېخى مۇسۇلمان بولغان ئەر-ئايال بولۇپ، 30 نەچچە، يەنى 39 بولغان ۋاقتىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ چاغدا مۇشۇنداق دۇئا قىپتىكەن. يا مۇشۇ ئەبۇ جەھىل، يەنى ئۆمەر ئىبنى ھىشام، ياكى بولمايتتى ئۆمەر ئىبنى خەتتاب بىلەن مېنى ئىمانغا كىردۈرۈش ئارقىلىق ئىسلامنى ئېزىز قىلسىلا دەپ دۇئا قىلغان. شۇ ۋاقتىمىزدا ئاللا تائالا دۇئانى ئىجابەت قىلىپ، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ مۇسۇلمان بولغان. بۇ مۇسۇلمان بولۇش ئاجايىپ ئىش ئەمدى. ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى شۇ ۋاقىتتىكى ئۆزىدە 35 ياش ئەتراپىدا ئەمدى، ناھايىتى نەۋەر ئەمدى. ھېچقانداق نەرسە قورقمايدىغان. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەڭ دۈشمەن كىشى زادى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىكەن. مەن بۇنى ئۆلتۈرۈۋاتىمەن دەپ بۇ ھەممىمىز بىلىمىز، يەنى كىرگەن ۋاقتىمىزدا قۇرئاننى ئاڭلاپ، شۇنىڭ بىلەن سىڭلىسىنىڭكى ئۆزىدىن ئاندىن كېيىن مۇسۇلمان بولىدۇ. شۇنىڭ بىلەن تاڭ ئاتتۇردى دەي ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، تاڭ ئاتتۇردى مۇسۇلمان بولۇپ، ئاندىن كېيىن ئەتىگەنلەپ ماڭدى پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا، ئەتىگەنلەپ مېڭىپ، ئۇ ئادەم شۇ يەردە مۇسۇلمان بولدى. مۇسۇلمان بولغاندىن كېيىن ئاندىن كېيىن ئوقۇدى، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مەسجىدى ھارامدا ئوچۇق ئاشكارىچۇ ناماز ئوقۇغان. مانا قالغانلار ھەممىسى ئۇنىڭ ئالدىدا قانداقتى؟ مەخپىي. دەۋەت مەخپىي، ناماز مەخپىي، ھەرەمنىڭكى، بېرىپ كەبىنىڭ ئەتراپىدا ئوقۇيالمايتتى. مانا ما زات كېپلا شۇنى دەرھال ئاشكارا مەيداندا ئوقۇپ ناماز ئۈچۈن مۇشتاقچۇ قىلغان. شۇنىڭ بىلەن ئىسلام دىن يەنە بىر باسقۇچ كۆتۈرۈلگەن. نېمە؟ ئاشكارىلىق. مەخپىي دەۋەتنىڭ ئۆزىدە ئاشكار دەۋەتنىڭ ئۈستىگە نېمە قىلغان؟ ئۆتكەن دەيدۇ. جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى جابىر. دېدى ئۆمەر ئەبۇ بەكىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا، يا ئادەملەرنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن كېيىن، ھەي ئادەملەرنىڭ ياخشىسى بولغان، ھەي ئەبۇ بەكىر دېگەندىن كېيىن، دېدى ئەبۇ بەكىر، ئاگاۋول جەزمەن سەن، ئەگەر دېسەڭ سەن ئاشۇنى، پەس ئاشۇنى دەپ قالساڭ، دىققەت قىل گېپىڭغا. سەل دىققەت قىلىپ گەپ قىل. چۈنكى جەزمەن ئاڭلىغان ئىدىم، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ، ما تەلەئەتىش شەمسۇ ئەلە رەجۇلىن خەيرىن مىن ئۆمەر دېگەن گەپنى ئاڭلىغان. مانا چىقمىدى قۇياش، بىر كىشىگىكى ئۆمەردىن ياخشىراق بىر كىشىگە قۇياش تولۇق قىپچۇ چىقمىدى دېگەن بىر سۆزنى ئاڭلىدىم. سەن ئاغزىڭ گەپ قاراق گەپ قىل. مەن سەندىن ھەرگىز نېمە ئەمەس، ياخشى ئەمەس دەپ ئۆزى كەمتەر بولۇپ مۇشۇ گەپنىچۇ دېگەن. ئەبۇ بەكرى ئۆزى كەمتەر تۇتۇپ. ھە، ئۇنداقچۇ ئادەم ياخشى ئەمەس، سەن ياخشى دەپ مۇشتاقچۇ دېگەن. مانا بۇ ساھابىلەر مۇشتاقتى. بۇ يەر سۈنئىي، ئۇنداق، ئۇ ياسالما ئۇنداق قىلىدۇ، ھە، دەپ ئۇنى. نېمە بولسا شۇنى قىلىتتى، قەلبى نېمە بولسا شۇنى قىلىتتى. مانا ئاشۇنى شۇ دەيتتى. ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا قوپۇپ، ھە، مەن ئەبۇ بەكرى تۇرسام، مەن دېگەن خەلىپە تۇرسام، شۇ ۋاقىتتا دېيىش بولۇشى مۇمكىن. ھە، مەن ياخشى دەپ كۈلۈپ، ئو، گېدىپ تۇرمىغان. كۈلۈپ كېتىپ داڭلاپ قويسا. ئۇقبەت ئىبن ئامىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئۇقبە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەگەر پەرزەن مەندىن كېيىن بىر پەيغەمبەر ۋۇجۇدقا چىقىدىغان بىر ئىش بولۇپ قالغان بولسا، مەندىن كېيىن پەيغەمبەر كەلمەيدۇ، تۈگىدى. ھەر ئاينى بولاتتى، جەزمەن بولاتتى، ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ تائالا پەيغەمبەرچۇ بولاتتى. دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى رىۋايەت قىلدى. ۋە دېدى ئىمام تۇرمۇزى، ماۋۇ ھەدىس غەرىبتۇر، دېدى. بۇرەيدە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى بۇرەيدە. چىقتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى بەزى ئۇرۇشلىرىغىچۇ چىقتى. ئۇ ۋاقىتتىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى قايتىۋىدى، كەلدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا بىر قارا بىر قۇل قىز بالا كېپتۇ. كېلىپ دەپتىكى ئۇ قىز بالا، يا رەسۇلۇللا، جەزمەن مەن بېرىتىمەن، نەزىر قىلغانتىم. يەنى مەن نەزىر قىلىپ، ۋاللاھى بىللاھى دەپ، يەنى ئۇنى نەزىر دەيدۇ يەنى. مەن نەزىر قىلغان ئىدىم. ئەگەر سىلىنى ئاللا تائالا ساق سالامەت قايتۇرسا، يەنى مۇشۇ ئۇرۇشتا ساق سالامەت كەلسە پەيغەمبەر ئەلەيھىسسالام، شۇنىڭغا نەزىر قىلغان ئىدىمكى، ئۇرغايمەن سىلىنىڭ ئالدىلىرىدا دۇمباقنى ۋە ناخشا ئېيتقايمەن خۇشاللىقىمدىن، دەپ مەن مۇشۇ گەپنى دېدى. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ قىز بالىغا، ئەگەر سىز ئاشتاق نەزىر قىلغان بولسىڭىز، ئۇ چاغدا ئۇرۇڭ دېدى. دۇمباقنى ئۇرۇپ، ناخشا ئېيتىپ، مۇشتاق قىلسىڭىزچۇ بولىدۇ. ۋە ئەگەر ئۇنداق نەزىر قىلمىغان بولسىڭىز، ئۇ ئىشنىچۇ قىلماڭ. دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشتاقچۇ دېدى. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ ئايال باشلىدى ئۇرغىلى دەيدۇ. دۇمباقنى ئۇرۇپ، ئاشۇ ناخشا ئېيتىپ، ئاشۇنداقچۇ قىلغىلى باشلىدى. قىلغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئەبۇ بەكرى كىردى دەيدۇ. ۋە ئۇنىڭ ئۆيىنى ئۇرۇۋاتىدۇ دەيدۇ. تام بۇ دۇمباقنى ئۇرۇپ ئاشۇ يەردە قىلىۋاتىدۇ دەيدۇ. ئاندىن كېيىن ئەلى كىردى دەيدۇ. ئەلى كىرسىمۇ يەنە ئۇ قىز بالىنىڭ ئۆزى يەنە دۇمباقنى ئۇرۇۋاتقان پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىدا. ئاندىن كېيىن ئوسمان رەزىياللاھۇ تائالا كىردى. كىرسىمۇ يەنە دۇمباقنى ئۇرۇۋاتىدۇ. ھېچقانداق ئۇ نېمە يوق. ئاندىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ كىردى. كىرگەندىن كېيىن شۇنىڭ بىلەن تاشلىۋەتتى ئۇ قىز بالا دۇمباقنىچۇ ئۆزىنىڭكى سۆڭگىچىنىڭكى تەھتىگە دۇمباقنى قويۇۋەپتۇ. قويۇپ، ئۇنىڭدىكى ئۈستىگە ئولتۇرۇۋەپتۇ. جىممىدە ئولتۇرۇپ. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، جەزمەن شەيتان ھەر ئاينى قورقىدۇ سەندىن، يا ئۆمەر. كۆردۈڭمۇ؟ جەزمەن مەن بولغان ئىدىم، مەن ئولتۇرغۇچى بولغان ئىدىم. ۋا ئۇ ئۇرۇۋاتىدۇ دۇمباقنى. مەن ئولتۇرسام، ئۇ دۇمباقنى ئۇرۇپ، ئاشۇ ناخشا ئېيتىپ، ئاشتاق شۇ قىلىۋاتىدۇ. ئۇندىن كېيىن ئەبۇ بەكرى كىردى، ئۇ يەنە ئۇرۇۋاتىدۇ. ئاندىن كېيىن ئەلى كىردى، يەنە ئۇرۇۋاتىدۇ. ئاندىن كېيىن ئوسمان كىردى، يەنە ئۇرۇۋاتىدۇ. ئاشۇ ناخشا ئېيتىپ، ئاشۇنداق دۇمباق ئۇرۇپ، ئاشۇ ئۇسسۇل ئويناپ دەيدۇ. ئەمدى سەن كىرىۋىدىڭ، يا ئۆمەر، ئۇ دۇمباقنى تاشلىۋەتتى ئەمەسمۇ؟ دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى رىۋايەت قىلدى. ھەدىس بۇ. ئەمدى بىر قىز بالىنىڭكى ئۆزى، ئەمدى بۇنىڭكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ياخشى كۆرۈش مەسىلىسىنىڭكى ئۆزىدە زادى ھەممەيلەن نېمە قىلدى؟ ياخشى كۆردى، بۇنىڭ ھېچقانداق نېمە يوق. مانا شۇ. ئادەتتە قىز بالىنىڭ ئۆزى مۇشۇنداق بولدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ھاياتى ناھايىتى ئەھمىيەت بىلىتتى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام قەدرىنى شۇ بىلىتتى. بۇنداق بىر ھۆرمەتلەيتتى. ئەمدى بۇ قىز بالىنىڭكى ئۆزى ئەسلىدە قارىغان چاغنىڭ ئۆزىدە دۇببا، يەنى ئۇسسۇل ئوينايدىغان، ناخشا ئېيتىپ، ئۇسسۇل ئويناپ، دۇمباق چالىدىغان بىر ئايالكەن، قارىغان چاغنىڭ ئۆزىدە. مۇشۇنى قىلسام، خۇشاللىقنىڭ ئىپادىسى مۇشۇنداق بولىدىغان گەپ. خۇشاللىقنىڭ ئىپادىسى، مەن مۇشۇنداق بولىدىغان گەپ، ئۇ خۇشاللىق بولدۇم دەپ، ھەممىدە مۆمىن خۇشال، ئۇنداق ھارام بولىدىغان ئىش يوق. مۇسۇلمانلارنىڭكىمۇ، مۆمىنلارنىڭمۇ ئۆزىگە تۇشلۇق، ئۆزىنىڭكى مىللىي ۋە ئۆزىنىڭكى شەخسىي ياكى ئائىلە ياكى مىللەت ئېتىبارى بىلەن بىر ئىش بولسا، خوش بولغان، خۇشاللىقنى ئىپادىلەيدىغان بىر خىل ئادەت بار. مەن ئۇ نېمە، مەسىلەن، بىر يەر توپلىنىپ، ئۇنى قىلىدىغان، بۇ ھەرگىز خاتا ئەمەس. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ ھاياتى تولۇق، مانا، ئۆلمەي، تىنچ-ئامان كەلسە، مەن مۇشۇ خۇشاللىقنى مانا قىلىمەن دەپتۇ. ئۇنداق بولغاندىكىن، بىزنىڭكى مۇشۇنداق ئۆتكۈزۈۋاتقان جۇمھۇرىيەت، ئىسلامىي جۇمھۇرىيەت تەبرىكلەش دېگەن ھەرگىز خاتا ئەمەس. چۈنكى بىز ئۇنىڭدا خوش بولىمىز، خوش بولدۇق، خوش بولۇپ كېتىپ بارىمىز. چۈنكى تارىختىن بۇيان تۇنجى قېتىم ئىسلام دۇنياسى ۋە تۈرك دۇنياسىدا بىرىنچى بولۇپ ئىسلامىي دۆلەت قۇرۇلغان ۋاقتى ئاز بولسىمۇ دەپ، بۇنىڭكى ئىزىنى يەنە داۋاملاشتۇرۇپ، مۇشۇنى بىز بۇنى تىكلەيمىز قايتا دەپ كېتىپ بارىمىز. بۇنىڭغا قارىتا مانا مۇشۇ ھەدىس بار. بۇ ھەدىسكە نېمە دېيىش كېرەك؟ ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق تۇرسا، ھەتتاكى ئەبۇ بەكىر، ئەلى، ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بار يەرنىڭ ئۆزىدە بۇ ئايال ئاشۇنداق ناخشا ئېيتىپ، دۇمبۇ ئويناپ، مۇشۇنداق چۇقۇۋېتىپتۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام گەپ قىلماپتۇ. ئەمما ئۆمەر رەزىياللاھۇ تائالا كىرگەن ۋاقتى ئۆزىدە ئۇ قىزىۋالنىڭ ئۆزى ئۆمەردىن قورقۇپ، ھەقىقەتپەرۋەر بولغاندىكىن، بۇنى نېمە قىپتۇ؟ توختىتىپتۇ. بۇ يەردە ھەرگىز پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەنى دېمەك، بۇ يەردە نورمال بولسا دۇمباق، مانا بۇ، ناخشا ئېيتىش، ئۇسسۇل ئويناشنىڭكى ئۆزى نورمال ھالەتتە بولسا بولىدۇ. مانا ئۇنىڭغا ئەر-ئايال ئارىلىشىپ قالمايدىغان، ئەر-ئايالنىڭكى ئۆزى ئارىلىشىپ قالمايدىغان. مانا شېئىرنىڭكى ئۆزى خاتا، مانا ئادەمنىڭ ئەخلاقىنى، دىنىنى، ئېتىقادىنى بۇزۇپ، مانا بۇ خاتا بولغان نەرسىنى كۈيلەپ، ئۇنى داڭلاپ، ئۇنداق قىلىدىغان بولمىغان بولسا، ئىسلامنى كۈيلەپ، ياخشى كۈيلەپ قالغان بولسىچۇ بولىدۇ. بولىدۇ. ئەمما بۇنىڭغا ھارام نەرسە ئارىلىشىپ قالغان بولسا، ئۇنى چېكىدىن ئېشىپ، ئۇنچىۋالا بولمايدۇ. بۇ يەردە ئەمدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ كىرگەندىن كېيىن بۇ يەردە نېمە قىلىشنىڭكى ئۆزىدە ئۆلىمالارنىڭ دېيىشىچە، بۇ ئىشنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاياللارنىڭ ئاۋازىنى ئاڭلىدى، ئەنە بۇ بىر قىز بالا ناخشا ئېيتىدۇ، ئەتىغاننا دەيدۇ، ئەنە ئۇرمەن دەيدۇ، داپ-دۇمباقنى ئاڭلاپتۇ. بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى رىۋايەت قىلغان، تۇرمۇزىدا بار، ھەممىمىز قاراپ باقساق بولىدۇ. ھەم مانا مىشكاتتىمۇ بار، مىشكاتتا ئوقۇۋاتىمىزغۇ ھازىر. ئەمدى بۇ گەپنىڭكى ئۆزىدە، ئەمدى ئۆلىمالارنىڭ دېيىشى بۇ نېمىشقا ئۇنداق بولىدۇ دېسە، چۈنكى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى كىرگەن قەدەر بۇ نورمال ھالەت ئىدى. ئۇنىڭدىن كېيىن بەلكىم، بولمايدىغان بىر ھالەت بولۇپ قالغان بولۇشى مۇمكىن. شۇ ئېتىبار بىلەن بۇ چاغنىڭ ئۆزىدە ئاق قىزۋاننىڭ ئۆزى ئاندىن كېيىن بۇ يەردە، ئۆزىنى توختىتىپ، مۇنداق، دۇمباقنى ئۆزىنىڭكى، تەختىگە قويۇپ ئولتۇرغان بولۇشى مۇمكىن. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام شەيتان دېدى-دە ئەمدى. شەيتان، بۇ شەيتان كۆردۈڭمۇ؟ سەن كىرىشكە ئامالدىن مۇشۇ شەيتان نېمە قىلدى مېنى؟ مېنى ئاشۇ، ھېلىقى سەن كىرسە ئۇ نېمىنى، دۇمباقنى تاشلىۋەتتى. سەندىن شەيتانلار قورقىدۇ يا ئۆمەر، دەپ مۇشتاقچۇ دېدى. يەنى دېمەك، ئاساسەن بۇ يەردە شەيتان دېگەن گەپنىڭ ئۆزى ئاق قىلىقنىڭكى ئاساسىي 80%، 85% ئەتراپىدىكى ئىشلارنىڭ ئۆزى شەيتانىي قىلىق چىقىدۇ. شەيتانىي قىلىق. چۈنكى مانا ھازىر كۆرۈۋاتىمىز، مۇشۇ يامان ئىش، يامان ھەرىكەت، يامان قىلىقنىڭكى ئۆزى، ھارام قىلىقنىڭ ئۆزى مۇشۇ ناخشا توۋلاش، ئۇسسۇل ئويناشتىن ئىبارەت بولغان ھەم شۇ تۈركۈمدىكى ئىنسانلاردىن چىقىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن قانداق بولىدۇ بۇ چاغنىڭ ئۆزىدە؟ بۇ ئېتىبار بىلەن سەددۇ زەرىئە دېگەن شەكىلدە قالغان ئۆلىمالىرىمىزنىڭ ئۆزى بۇ ناخشا مۇزىكىنىڭكى ئۆزىنى، مانا دەپپە دۇمباقنىڭ ئۆزىنى ھارام دەپ بەكىتىشى شۇ. ئۇ يەردە توختىتالمايدۇ ئەمدى. بۇ يەردە چەك نېمە بولمىغاندىكىن، ۋە قىلىۋەردى، قىلىۋەردى دەپ ئاخىرى چېكىدىن ئېشىپ، ئاندىن كېيىن قىزىپ كېتىپ، ئاندىن كېيىن ئەر-ئايال ئارىلىشىپ، ئاندىن كېيىن خاتا گەپنى، خاتا قىلىقلارنى قىلىپ قالىدىغان ئىش بار. مانا بۇ ئېتىبار بىلەن ئاندىن كېيىن مۇشۇنداق ھەدىس بولسىمۇ، بۇنى توسۇشىمىز كېرەك دېگەن سەددۇ زەرىئە دېگەن بىر ئۇسۇل بار. شۇ ئارقىلىق بۇنى شۇ توسقان. ھە، بولمىسا مانا ھەدىستە بار. پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلغاندىن كېيىن ئاشۇ داپپا دۇمباقنى چېلىپ تۆپىگىچۇ نېمە قىلغان، ئالدىغىچۇ چىققان. ئۇنىڭدىن باشقا بايرام كۈنلەردە مانا شۇنداق ناخشا ئېيتتى. يەنى ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھانىڭ ھەدىسى بار، يەنە تۆۋەندە كېلىدۇ. مۇشۇنداق بىر نورمال بىر ئىش. بۇ مۇزىكا دېگەن بىر مىللەتنىڭكى، مانا ئەسلى مىللەت بولۇپ ساقلايدىغان بۇ ھېلىقى سەنئەتنىڭكى نېمىسى ئۇ، بىر مىللەتنى ساقلايدىغان بىر نەرسىسى. بۇنىڭدا ئىسلام دىنى ھەرگىز بۇنىڭغا قارشى ئەمەس، پەقەت ھارامغا ئارىلىشىپ قېلىش ئەمدى مەسىلىسى ئۇ. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئائىشە. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا، نېمە ئىدى؟ ئولتۇردى بىر يەردە. ئاڭلىدۇق بىز بىر ۋاراڭ-چۇرۇڭنى، لەغەت. يەنى ئۇققىلى ۋار-جۇر، جار-جۇر قىلغان بىر ئاۋازنى ئاڭلىدۇق. ۋە كىچىك بالىلارنىڭ ئاۋازىنى ئاڭلىدۇق. قاراپ قالساق، ۋاراڭ-جۇرۇڭ، جاراڭ-جۇرۇڭ، كىچىك بالا ھاي جار چىقارغان ئاۋازنى ئاڭلىدۇق. ئاڭلىغاندىن كېيىن تۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالام، شۇ يەرگە تۇرۇپ باردى دەيدۇ. شۇنداقلا بارغاندىن كېيىن بىر قارا نېگىر بىر ئايال بار. ھەبەشىيەتۇن دەيدۇ، يەنى قارا نېگىر بىر ئايال باركى، ئۇ ئۇسسۇل ئويناۋېتىپتۇ دەيدۇ. زەپەنە يەزپىنۇ دېگەن مۇشۇ نېگىرلارنىڭكى ئايرىم ئۇسسۇل ئوينايدىغان بىر ئۇسسۇلى بار. بىزنىڭ ئۇيغۇرلارنىڭ ئايرىم بىر ئۇسسۇلى بار، باشقا مىللەتنىڭ بىر ئايرىم ئۇسسۇلى بار، ھەر مىللەتنىڭ ئۆزىگە تۇشلۇق بىر ئۇسسۇلى بار. بۇ قارا نېگىرلارنىڭكى مۇشۇنداق پۇتىنى بەك ماڭغۇزۇپ، مۇشۇ كۆكسىنى، يەنى پۇتىنى بەك ھەرىكەتلەندۈرۈپ قىلىدىغان نېمە ئۇ؟ ئۇسسۇل. مۇشۇ نېمە دەيدۇ؟ ئۇنى ئۇسسۇل دەيدۇ. شۇ چاغدا شۇ ئايالنىڭ ئۆزى نېمە قىلىۋېتىپتۇ؟ بىر قارا نېگىر ئايال ئۇسسۇل ئويناۋېتىپتۇ. كىچىك بالىلار ئۇ ئايالنىڭ ئەتراپىدا ئىكەن. ئۇ ئايال ئۇسسۇل ئويناۋاتسا، شۇ بەدەنلىرىنى مىدىرلىتىپ، ئاشۇنداق نېمە قىلىش ئارقىلىق ئەتراپتا كىچىك بالىلار باركەن. ھو، ھو، جار چاقىرىپ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، يا ئايشە، تائالى ۋەنزۇرى. ئى ئايشەم، سىز بىر كېلىڭ. سىز بۇنىڭغا نېمە قىلىڭ؟ قاراڭ، دېدى. ئۆزى ئايالىغا دەۋاتىدۇ-دە ئەمدى. بۇ يەردە نېمە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ ھو، بۇ يەردە نېمە ئىش بۇ؟ ھە، بۇ كىچىك بالا نېمە تۇرسا، سەن بۇ ئايالغا ئۇسسۇل ھارام ئەمەسمۇ، ئۇ دۇرۇس ئەمەس دېمىدى. دېمەك، بۇمۇ بىر ئىنسانلارنىڭ، بۇمۇ بىر كىچىك بالىنىڭ ھەققى. ئەمدى كىچىك بالا بولغاندىكىن، ئۇ كىچىك بالىنىڭ بالاغەت يەتمىگەندىكىن، ئۇنچىۋالا ھېلىقى ئاياللارنىڭكى بەدەنلىرى، پۇتلىرى مىدىرلاپ تۇرسىمۇ، ئۇنداق بىر نەرسىگە دىققەت قىلمايدۇ، شەھۋەتنى قوزغىلىپ، ئۇنداق چوڭ بولمايدىغان گەپ. شۇ كىچىك بالا دېگەن گەپ. شۇڭا ما يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايالى بولغان ئايال كىشىنى، يەنى ئۆزىنىڭكى ئايالىنى ئايشەمنى چوڭ قىچىغان. بۇ يەردە ھەرگىز چوڭ نېمە قىلغان ئۈچۈن قىچىمىغان. بۇ يەردە ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەمدى قاراپ تۇردىمۇ، تۇرمىدىمۇ، ئۇ رىۋايەت يوق. لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام قاراڭ دېدى. يا پەيغەمبەر ئەلەيھىسسالام ما تەرەپ قارىغاندۇ، يا ئا تەرەپ قارىغاندۇ، شۇنداق چۈشىنىمىز ئەمدى. ئۇنىڭدا مادىغاراق ئادەمنىڭ ئۆزى ئارقىغا تەرەپ، ئارقىنى قىپ تۇرغانتى دەپ چۈشىنىۋالسىمۇ بولىدۇ ئەمدى. دەيدۇ. شۇنىڭ بىلەن كەلدىم مەن دەيدۇ، قويدۇم مەن مېنىڭ ساقىلىمنى، لەھيەنى، ساقىلىمنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۈرىسىگە قويدۇم. يا قويمىدۇق، بېشىنى چىقىرىپ تۇردۇم. پەس قىلدى، باشلىدىم مەن قارايمەن ئۇ ئايالغا. ئانداق بىر جايدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مۈرىسى بىلەن بېشىنىڭكى ئارىلىقى دېدى. بېشى بىلەن ئارىلىقى بېشىمنى قويۇپ، ئۆزۈمنى مۇشتۇق قارايمەن. كىچىك بالا شۇ ئادەمنىڭ ئارقىسى ئاشتاق بولىدىكەن، ئاشتاق قاراي. دېگەندىن كېيىن شۇنداق دەيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەما شەبىئتى، ئەمدى تويدىڭىزمۇ ئۇيۇڭغا؟ ئايا تويدىڭىزمۇ ئەمدى دەيتتى. ئاشۇ ئۇسسۇلغا يۆنىلىپ تويدىڭىزمۇ ئەمدى دەيتتى. دېگەندىن كېيىن مەن بەردىم دەيتتىم مەن. ياق، مەن تويمىدىم. مەن قارايمەن دەيتتىم. ياق، تويمىدىم دەيتتىم. نېمىشقا؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىدىكى مېنىڭكى ئورنۇمنى ئۆزىدە بىر قارىۋالاي. پەيغەمبەر قېشىدا مەن ئۆزۈم خاتىرجەم، بەك راھەت بولىدۇ يا. بەك قارىۋالاي دەپ، ياق، مەن تويمىدىم، تويمىدىم دەۋەتتىم. شۇنداقلا بولسا، شۇنىڭ بىلەن چىقىپ قالدى ئۆمەر دەيدۇ. ئۆمەر چىققاندىن كېيىن قېچىپ كەتتى ئادەملەر بۇ ئايالدىن. ما يەردە ئادەملەر دەپتۇ، بېشىدا كىچىك بالانىڭ ئاۋازىنى ئاڭلىدۇق دەپتۇ. ئەمدى بۇ يەردە ئادەملەر شۇنى بۇ ئايالدىن قېچىپ كېتىپتۇ. ئايالنىڭ ئەتراپىدا تۇرغان ئايال ھەممىسى، ئەر كىشىلەر ھەممىسى قېچىپ كېتىپتۇ. قېچىپ كەتكەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. جەزمەن مەن قارايمەن، جىن ۋە ئىنسانلارنىڭ شەيتانلىرىغا چۇ قارايمەن. شەيتاننى كۆرۈۋاتىمەن دەيدۇ. جەزمەن قاچتىلار، ئۇلار ئۆمەردىن قاچتى. يەنى ئۆمەردىن قاچقان ئاش شەيتاننى كېيىن ئۆزىنى مەن شۇ كۆرۈۋاتىمەن. كۆردۈڭمۇ ئادەمنىڭ ھەممىسى ۋارت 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 ئەتراپقا قېچىپ كەتتى دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق شۇ دېدى. دېگەندىن كېيىن دېدى ئايشەم، ئۇنىڭدىن كېيىن مەن قايتىپ كەتتى. دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمىزى رىۋايەت قىلدى. ۋە دېدى ئىمام تۇرمىزى، ما ھەدىس، ھەدىس ھەسەن. ھەم ھەدىسى غەرىب. نېمە؟ سەھىھ ھەم غەرىب دەيدۇ. سەھىھ ھەدىس، لېكىن غەرىب. ئەمما بۇ ھەسەن ھەدىس بۇ، دەپ ئىمام تۇرمىزى مۇشتاقچۇ دېدى. بۇ ھەدىس، ھەدىسنىڭ زاھىرى مۇشۇ. مانا مۇشۇنىڭغا كەلگەن ۋاقتىمىزدا بەزى ئادەملەرنىڭكى ئۆزى ھەددىدىن زىيادە ئىسلام دىنىمىزدا مۇشۇ ناخشا مۇزىكىدىن باشقا ھارام نەرسە يوقتەك ئاشۇنى ھەددىدىن زىيادە كۆتۈرۈپ كېتىدۇ. ئەمدى ئاۋۋالدا دېگىنىمىزدەك زادى، بۇنىڭكى سەلبىي تەرىپى ئاشتاق چىقىدۇ. پۈتۈن خەقنى ئاشۇ يامان ئىشقا يېتەكلەش، ئۆگىتىش، ئاشۇ قوزغاش ئارقىلىق مۇشۇ تۈركۈمدىكى ئىش كىشىلەردىن ھەم شۇنداق مەيداندىن چىقىدۇ. بۇ ئېتىبار بىلەن ئۇنى ھارام دەپچۇ توسقان. ئەمما مۇنداق بىر نورمال ھالەتتە بولسا، مۇنداق بىر نورمال ھالەتتە بولۇپ، ھارام ئارىلاشمىغان، مېنىڭ بۇ ئۆزىنىڭكى نورمال بىر ھالەتتە بولسا، ئۇ نېمە ئۇ؟ دۇرۇس. ئۇ خاتاچۇ ئەمەس. ئۈچىنچى پەسىل. ئەنەس ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى، شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، شۇنداق دەپ جەزمەن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى. مۇۋاپىق كەلدى، مۇۋاپىق كەلدىم مەن مېنىڭ رەببىمگە ئۈچ نەرسىدە. يەنى مەن دېگەن گەپنىڭ ئۆزى مېنىڭ رەببىمگىچۇ مۇۋاپىقچۇ كېلىپ قالدى. مۇۋاپىق كېلىپ، مېنىڭكى دېگىنىم بويىچە ئاللا مەن تۆۋەندىكى ئۈچ نەرسىدە ئايەتنى چۈشۈردى. دېدىم مەن، يا رەسۇلاللا، مانا بىرىنچىسى. بىز ماقامى ئىبراھىمدىن مۇسەللا تۇتقان بولساق، يەنى مەككىنى پەتھى قىلغاندىكى ماقامى ئىبراھىم باركەن، ئاشۇ يەردە بىز ناماز ئوقۇيدىغان يەر تۇتۇلۇپ، تاۋاپنى قىلىپ بولغاندىن كېيىن ئىككى رەكەت ناماز ئوقۇشىدىغان جاي قىللا ئاشۇ يەرنى. دېدى. دېسەم، شۇنىڭ بىلەن، «ۋەتتەخىزۇ مىن ماقامى ئىبراھىمە مۇسەللەن» دېگەن سۈرە بەقەرىدىكى بۇ ئايەت چۈشتى. ۋە دېدىم ئىككىنچىسى، يا رەسۇلاللا، سىلىنىڭكى ئاياللىرىغا ياخشى ۋە بۇزۇق ئىنسانلارمۇچۇ كىرىدىكەن. ئەگەر شۇ ئاياللارنى بۇيرۇغان بولسا، ئۇلار ھىجابلانغان بولسا. دېدىم. دېگەندىكىن شۇنىڭ دەرھاللىققا ھىجابنىڭكى ئايىتى نېمە قىلدى؟ چۈشتى. ئۈچىنچى، ۋە توپلاشتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئاياللىرى، نېمىدە؟ غەيرەتتە. غەيرەتتىكى كۈنلەشتە. بىر-بىرسى كۈنلىشىپ، ھەممىسى بىر يەردە توپلىشىپ، بۇ ھېلىقى ئاشۇ تالاق قىلىۋاتتى، نېمە قىلغان، ئاشۇ سۈرە قەد سەمىئاللاھۇ چۈشكەن، ۋەقەنىڭ ئۆزى شۇ. بۇ يەردە قانداق بولغان؟ ھەپسىنىڭ قېشىدا، ئائىشەنىڭ قېشىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ھەسەل يېگەن. يا باشقىسى ھەسەل يېگەن. ئۇنىڭدىن كېيىن، كېيىن باشقا يەرگە كىرىپ كەلدىكى، شۇنىڭ بىلەن بۇ ئائىشە بىلەن ھەپسى قوپۇپ، ۋاي، سېسىق نەرسە بورايدۇ دېگەن. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن ھەرگىز قىلمايمەن دېگەن. شۇنىڭ بىلەن مۇشۇنداق بىر گەپلەر بولغان. بولغاندىن كېيىن ئۇ قىپتۇ، بۇ قىپتۇ، بىر-بىرسى كۈنلىشىپ، شۇنىڭ بىلەن مۇشۇنداق ئىش بولغان. ئىش بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا دېدىم مەن دەيدۇ. ئاياللار ئاشۇنداق كۈنلەپ، بىر-بىرسىنى ئاشۇنداق قىلىپ، قاندىكى بۇ كۈنلەشنىڭ ئۆزىمۇ ئىمان ئىدارە قىلالمىغاندىكىن، شۇنىڭ بىلەن، دېدىم مەن دەيدۇ. ئەسا رەببۇھۇ ئىن تەللەقەكۇننە. كاشكى، ئەگەر بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى رەببى ئەگەر سىلىنى تالاق قىلىۋاتسا، سىلىنى قويۇۋەتسە، ئەگەر ئۇ پەيغەمبەر سىلىنى قويۇۋەتكەن بولسا، قويۇۋەتسە، ئۇ زاتنىڭكى رەببى مانا ئۇ زاتقا سىلدىنمۇ ياخشىراق بىر مۇنچە ئاياللارنى تېگىشتۈرۈپ بېرىدۇ. كى ئۇلار كى نېمىلەر؟ ھەقىقىي مۇسۇلمان، ھەقىقىي مۇئمىن، مانا ئىبادەت قىلىپ تۇرىدىغان، داۋاملىق ھەر قانداق ئىشتا مانا ئاللاغا ئىلتىجا قىلىپ يانىدىغان، مانا ئىبادەت قىلىپ تۇرىدىغان، مانا ئىبادەت ساياھەت، ساياھەت، يەنى ئىبادەت قىلىپ شۇنداق، مانا ئۆيدىن چىقماي ئىبادەت قىلىپ تۇرىدىغان، بىر ئەرگە تېگىپ چىققان ۋە قىزلارنى تېگىشتۈرۈشكە ئاللا قىلىشى مۇمكىن، دەپ مۇشۇ گەپنى دەپتىكەن. دېگەندىكىن دەرھاللىققا بۇ ئايەتچۇ ئەينەن مۇشۇنداقچۇ چۈشۈپتىكەن. بۇ نېمە؟ يۇقىرىقى دېيىلگەن ھەدىسنىڭكى زات مۇھەددەس، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى قەلبى ۋە تىلىنىڭ ئۆزى ئاللا تائالانىڭكى ئاشۇ ھەقنى قويغانلىقىنىڭ ئۆزىچۇ شۇ. مانا ئۈچىنچى دەيدۇ، 20 نەچچە بۇ. يەنە بىر رىۋايەتتە ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۈچۈن دېدى ئىبن ئۆمەر، دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مۇۋاپىق كەلدىم مەن مېنىڭ رەببىمگە ئۈچ نەرسىدە. ماقامى ئىبراھىم، ھىجاب ۋە بەدرنىڭ ئۇرۇشىدا. بەدرنىڭ ئۇرۇشى باركەن، مانىدا ئەمدى ھېلىقى غەيرەت مەسىلىسى ئەمەس. ئەمدى بەدر ئۇرۇشىنىڭكى ئۆزىدە، بەدردىكى ئەسىر ئېلىنغان كىشىلەرنىڭكى ئۆزىنى بۇ يەردە ئىككى بۆلەك بولغان، پەيغەمبەر مەسلىھەت سالغان بۇلارغا. ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قاتارلىق كىشىلەرنىڭكى ئۆزى، بۇنى پىدىيە بېرىپ، يەنى بۇنى پىدىيە ئېلىپ، ئاندىن قويۇۋېتىش مەسىلىسىنى دەيدىكەن. دېگەندىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا، ياق، بۇنى ئۆلتۈرۈۋېتىش كېرەك دېگەن پىكىرنى قويدى. شۇنىڭ بىلەن بۇ يەردە ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا پىكرىنى تۇتۇپ، ئۇنى ئاندىن كېيىن قارشىلىقىدا ئۇنىڭدىن دىيەت ئېلىپ، ئاندىن ئۇنى قويۇۋېتىدۇ. شۇنىڭ بىلەن بۇ يەردە ئايەت چۈشىدۇ. ئايەت چۈشكەندىن كېيىن، سەن پەيغەمبەر رەسمىي مۇقىم ئاشۇنداق كۇشلانمىغۇچە بۇ پىدىيە ئەسىرلەرنىڭكى ئۆزىنى ئۇنداق قويۇۋېتىدىغان يا ئۇنىڭدىن پىدىيە ئالىدىغان ئىشچۇ بولمايدۇ. دەپ مۇشۇ ئايەت نېمە قىلغان؟ شۇ چاغنىڭ ئۆزىدە مېنىچۇ چۈشكەن. شۇ چاغنىڭ ئايەتچۇ چۈشكەن. شۇنى دەيدۇ ئەمدى. ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى، مۇتتەپەقۇن ئەلەيھ. ئىمام بۇخارىي رىۋايەت قىلغان، ئىمام مۇسلىم. ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئىبن مەسئۇد، مانا ئادەملەرگە ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ تۆت نەرسە بىلەن نېمە قىلغان؟ ئارتۇق بولغان. تۆت نەرسە بىلەن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ، ئىنسانلاردىنچۇ ئارتۇق ئورۇندىچۇ تۇرغان. يەنى پەزىلەتلىكچۇ بولغان. بىرسى، مانا بەدر كۈنىدىكى ئەسىرلەرنىڭكى زىكرى بىلەن. مانا ئەمر قىلغان ئىدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئۇلارنى ئۆلتۈرۈشكە. ئۆلتۈرۈشىگە ئەمر قىلغاندىن كېيىن چۈشىدۇ ئاللا تائالا. لولا كتاب من الله سبق، لمسكم فيما أخذتم عذاب أليم دېگەن. شۇنىڭ بىلەن بۇ ھېلىقى ئۆلتۈرۈشكە بۇيرۇغاندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەبۇ بەكرىنىڭكى مەسلىھەتىنى ئېلىپ، ئۇنى شۇ شۇنداق قىلىدۇ. بۇ يەردە ئاللا تائالا، ئەگەر ئاللا تائالادىن سەبقەت قىلغان بىر كىتاب، يەنى لەۋھۇل مەھپۇزدا، مانا بۇ غەلىبە قىلىدۇ. غەلىبە قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئىسلام دىنى كېڭىيىدۇ دەيدىغان مۇشۇ ئىش. مۇشۇ ئىش بولمىغان بولسىدى، سىلى ئالغان نەرسىنىڭكى سەۋەبى سىلى ئازابچۇ تۇتتى. ئازاب چۈشتى. ناھايىتى قاتتىق بىر ئازاب نېمە قىلدى؟ سىلايتى چۈشتى دېگەن ئايەتچۇ چۈشكەن، تەنقىدلەپ ئەمدى. ۋە يەنە ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ھىجابنى زىكىر قىلىش بىلەن ئادەملەردىن ئۈستۈنچۇ بولغان ئىشچۇ بۇ. بۇيرۇغان ئىدى، ئۆمەر رەزىياللاھۇ تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاياللىرىنى شۇ ھىجابلانغان. ھىجابلانغاندىكى دېدى شۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا زەينەپ دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايالى، وإنك علينا يا ابن الخطاب والوحي ينزل في بيوتنا دەپتۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاياللىرىغا ئۆمەر رەزىياللاھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېمىسىمۇ، ئانا، سىز ھىجابلىنىڭلار، بۇ بولمايدۇ دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئاياللىرىنىڭ ئىچىدە زەينەپ قوپۇپ، ھەي ئۆمەر، بىزنىڭ ئۈستىمىزدىن ھۆكۈم قىلىۋاتامسەن؟ بىزنىڭ ئۈستىمىزدە ھۆكۈم قىلىۋاتامسەن؟ إنك علينا يا ابن الخطاب. ھەي ئىبن خەتتاب، بىزنىڭ ئۈستىمىزدە دېگىنى، بىزنىڭ ئۈستىمىزدە ھۆكۈم قىلىۋاتامسەن؟ ۋە ئۇنىڭكى ۋەھىي بىزنىڭكى ئۆيىمىزدە. بىزنىڭكى ئۆيىمىزنىڭ ئىچىدە ۋەھىي چۈشۈۋاتقان تۇرسا، سەن بىزگە ھۆكۈم قىلىۋاتامسەن؟ دەپ شۇنداق دەپ ئاچچىق گەپ. دېگەندىكى چۈشىدە ئاللا تائالا، وإذا سألتموهن متاعا فاسألوهن من وراء حجاب دېگەن ئايەتچۇ چۈشتى. قاچانكى سىلەر شۇ پەيغەمبەرنىڭكى ئايالىدىن بىر نەرسە سورىماقچى بولساڭلار، سوراڭلار سىلەر ئۇ ئاياللاردىن ھىجابنىڭكى ئارقىسىچۇ سوراڭلار. ھىجابلىق ھالەتتە نېمە قىلىڭلار؟ ئاياللار ھىجاب كىيسۇن. ئۇنىڭدىكى گەپ سوراپ، بۇنداق ئالاقە قىلساڭچۇ بولىدۇ دېگەن ئايەتچۇ چۈشكەن. ۋە يەنە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى دۇئاسىنىڭكى سەۋەبى بىلەن باشقا كىشىلەردىن شۇ ئارتۇق بولغان. ئۇ قاۋۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام دۇئاسى، ئى ئاللا، ئىسلامنى ئۆمەر بىلەن نېمە قىلسىلا، مانا كۈچلەندۈرسىلا دېگەن. مانا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا ئاشۇ ھىجرەت قىلىشتىن بۇرۇنمۇ مانا ئىمان ئېيتىپ شۇ چاغدا كۈچلۈك ھالەتكە كەلگەن. مانا خەلىپە بولغاندىن كېيىنمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام زادى دەۋرى شۇنداق بولغان. ئۇنىڭدىن كېيىنمۇ خەلىپە بولغان ۋاقتىمىزدا رەسمىي كېڭەيگەن. ئىسلام مۇنداق ئاجايىپ غالىب، يۇقىرى ھالەتكىچە يەتكەن. ۋە يەنە شۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالانىڭ رەيى بىلەن ئەبۇ بەكرىنىڭكى ھەققىدىكى پىكىر بىلەن قالغان ئادەملەردىنچۇ يۇقىرىچۇ بولغان. قانداق دېسە، بولغان ئىدى، ئۆمەر رەزىياللاھۇ تائالا بىر كىشىنىڭ ئەۋۋىلىكى بەيئەت قىلدى ئەبۇ بەكرىگە. ئەبۇ بەكرىگە بىرىنچى بولۇپ بەيئەت قىلغان كىشى تۇنجى قېتىم شۇ كىشى بولغان. شۇ قىلغاندىكى ھال ھەممىسى شۇ قاراپ تۇرغاندەك ھەم ئارقا-ئارقىدىن ھېچقانداق ئىختىلاپ بولماستىنلا ھەممىسى بىر ئىتتىپاقلا شۇ بەيئەتچۇ قىلغان. مانا مۇشۇ تۆت نەرسە بىلەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا قالغان كىشىلەردىن نېمە بولغان؟ ئارتۇقچۇ بولغان دەيدۇ ئەمدى. ئەبى سەئىد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ سەئىد، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا ئاشۇ كىشى، مانا مېنىڭكى ئۈممىتىمنىڭكى جەننەتتىكى دەرىجىسى ئەڭ ئۈستۈن كىشىدۇر، دېدى ما گەپنى. پەيغەمبەر مۇبھەم قىلىپ. قاندىكىن ئەمدى بۇ ساھابە بىر قانچىسى بار دە دېگەندىكى كىمدۇ؟ دېگەن گەپ بولىدۇ. شۇنىڭ ئىچىدە ئەبۇ سەئىد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدىكى، قەسەم ئاللاغىكى كۆرمەيتتۇق بىز، بولمايتتۇق كۆرتۇق شۇ كىشىنى، مەگەر ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەپ كۆرتۇق. پەيغەمبەر مۇشۇ دېگەن ئاشۇ كىشى مۇشۇ ئىدى. مانا ھەتتاكى يۈردى ئۆمەر رەزىياللاھۇ ئۆزىنىڭكى يولىغا. ئۆزىنىڭ يولىغا بولدى، ئۆزىنىڭ يولىغا يۈرۈپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆلۈپ كەتتى، ئەبۇ بەكرى خەلىپە بولدى، ئۇنىڭدىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا خەلىپە بولدى، 12 يىل، ئۇنىڭدىن كېيىن ئۆز ئەجرى شېھىتچۇ قىلىندى. بىز مۇشۇ ئۆلۈپ كەتكەنگە قەدەر، باش پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاش دېگەن كۆز تۇتقان كىشىنىڭ ئۆزى ئۆمەر رەزىياللاھۇ تائالا دەپ چۈشىنىدۇق دەيدۇ. ئەسلەمدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەسلەم. سورىدى مەندىن ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆزىنىڭكى بەزى ئىشىنى شۇ سورىدى، يەنى، ئۆمەرنىڭكى بەزى ئەھۋالىنى شۇ سورىدى. يەنى ئۆزىنىڭ ئەھۋالىنى. ئۇنى خەۋەر بەردىم. ھە، مۇنداق، مۇنداق دەپ خەۋەر بەرسەم، دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. كۆرمىدىم مەن ھېچقانداق بىر كىشىنى ھەرگىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن كېيىن، ئۇ بىر زاماندا پەيغەمبەر ئەلەيھىسسالامنى قەبز قىلىندى. يا پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولۇپ كەتكەندىن كېيىن ھېچقانداق بىر كىشىنى كۆرمىدىم. مانا، ھەتتاكى ماڭدى ئۇ كىشى ئۆزىنىڭكى يولىغا، ئۆزىنىڭكى يولىغا ماڭغان، توغرا يولدا ماڭغان. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆلۈپ كەتكەندىن كېيىن توغرا يولدا مېڭىپ ئاشتاق قىلغان كىشىنىڭكى ئۆزىنى مەن، ھېچقانداق بىر كىشىنى كۆرمىدىمكى، ئۇ نېمە؟ بەك ئىجتىھات، بەك تىرىشىدىغان، بەك سېخىي بولغان بىر كىشىنى كۆرمىدىم. ھەتتاكى يەتتى بۇ ئىش ئۆمەرگىچۇ، ئۆمەر بىلەن تۈگىدى. مانا ئۆمەر رەزىياللاھۇ تائالا زامانىدا كېلىپ بۇ ئىشنىڭكى ئۆزى، كىشىنىڭكى مۇشۇ مۇسۇلمانلارنىڭ ئىچىدىكى ئەڭ دىننىڭ تەرەققىياتى، دىننىڭ ئالىي بولۇشى تىرىشىدىغان ھەم دىننىڭكى يولىدا پۈتكۈل ۋۇجۇدىنى ھېچقانداق نەرسە ئايىمايدىغان كىشىنىڭكى ئۆزىنى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ كۆرگەنتى. دەپ، مانا ئۆمەر ئىبن خەتتاب، يەنى ئوغلى ئابدۇللا ئۆمەر مۇشتاقچۇ دەپتۇ، سالىمدىن رىۋايەت ئېتىدۇ. مەسۋەر ئىبن مەخرىمە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئۇ مىسرىمە. ئۇ ۋاقىتتاكى تەنە قىلىنمىدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، يەنى ئەبۇ لۇئلۇئە دېگەن ئاشۇ نېمە، يەنى مۇشرىك، خىرىستىيانمۇ دەيدۇ. تەنە قىلىۋىدى، يەنى خەنجەر سېلىپ ئاشۇنداق ئۆلتۈرۈۋىدى. مانا نېمە قىلدى؟ باشلىدى ئۆمەر دەردلىنىدۇ. ۋاي، ۋاي دەپ دەردلەنگەندىن كېيىن دېدى شۇ ئۆمەرگە ئەبۇ ئابباس. ۋە گوياكى شۇ ئەبۇ ئابباس مانا جەزا-پەزانى كەلتۈرىدۇ، يوقىتىدۇ. يەنى جەزا-پەزا ئۇنداق قىلمىسىلا، جەزا يۈزە، جەزا-پەزا، ۋاي ئاغرىپ كەتكەن گەپ، يوقىتىش دېگەن گەپ، يوقىتىش، ئىزال مەنىسىدە. دېگەندىكى، يا ئەمىرەل مۆمىنىن، ۋەلا كۇللۇ زالىك، ۋە ئەمەس، شۇنىڭ ھەممىسى ئەمەس. يەنى سىلىگە كەلگەن دەردنىڭ ھەممىسى جىق بۇ ئەمەس. تېخى بۇ كىچىككىنە بۇ، سەبرى قىلسىلا. جەزمەن مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ھەمراھ بولغان ئىدىم. نېمە بولدى سىلەر؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ھەمراھچۇ بوللا، ساھابە بوللا. ناھايىتى گۈزەل ھەمراھچۇ بوللا. بەس گۈزەل قىللا شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ساھابە بولۇشنى. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام سىلىدىن ئايرىلىپ كەتتى. ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام سىلىدىن رازى. ئاندىن كېيىن ئەبۇ بەكرىگە ھەمراھ بوللا. ئۇنىڭدىن كېيىن ئەبۇ بەكرىنىڭكى سۆھبىتىگە ناھايىتى نېمە بوللا؟ گۈزەل ئىشىنچۇ قىلىپ بوللا، يەنى ئەبۇ بەكرى دېگىنىڭكى مۇشاۋىرى ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ بولۇپتىكەن. ئاندىن كېيىن ئەبۇ بەكرى سىلىدىن ئايرىلىپ كەتتى، يەنى ۋاپات بولۇپ كەتتى. ئۇ سىلىدىن رازى بولغان ھالەتتە. ئاندىن كېيىن مۇسۇلمانلارغا ھەمراھ بوللا، يەنى خەلىپە بوللا. مانا مۇسۇلمانلارنىڭكى سۆھبىتىنى ناھايىتى گۈزەل قىللا. خىلاپەتنىڭ رەسمىي دېگەندەك جايىدىچۇ قىللا ئادالەت مەسىلىسىنىڭ ئۆزىدە. ۋە ئەگەر سىلەر ئايرىلىپ كەتسىڭىز ئۇلاردىن، ھەر ئاينا ئايرىلىپ كەتسىلەر ئۇلاردىن، ئۇلارمۇ سىلىدىن رازى. پۈتۈن مۇسۇلمانلار رازى. شۇ ھەممىدىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ھېچقانداق گەپ قىلمايدۇ. دەپ، شۇنداق دېدى. دېگەندىن كېيىن دېدى ئۆمەر، ئەمما ئايا زىكىر قىلمامسەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مېنى سۆھبىتىدىن ۋە ئۇنىڭ رازىلىقىدىن زىكىر قىلمامسەن؟ ئاگاھ بول. ئانداق بىر نېمە زىكىر قىلدىڭ دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى سۆھبىتى ۋە رازىلىقىدىن. پەيغەمبەر ئەلەيھىسسالام ناھايىتى گۈزەل ھەمراھ بوللا، ساھابە بوللا ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام رازى بولدى دېگەن گېپىڭ. گەپ شۇنىڭ ئەمەستۇر، شۇ. مەن ئېھسان قىلدى، ئاللا تائالا، ئانداق بىر كىشىگىكى شۇ نەرسە ماڭا ئېھسان قىلغان نەرسىنىڭكى ئۆزىچۇ شۇ. ئاللا تائالا ماڭا ئېھسان، ئىنئام قىلغان نەرسە. ئەمما بىر نېمە زىكىر قىلدىڭ سەن ئەبۇ بەكرنىڭكى سۆھبىتىدىن ۋە رازىلىقىدىن، ئۇ بولسا، مانا ئاللا تائالا ماڭا ئېھسان قىلغان نەرسىنىڭكى ئۇمۇ ئاللا ماڭا ئىنئام قىلىپ، يەنە ئاشۇ مۇشەررەپ قىلغان ئىشنىڭ قاتارىدىن. ئەمما ئانداق بىر نەرسە كۆرسەم، مېنىڭ جازا پەزايىمدىن. مېنىڭ ۋايجان، ئانداق بولۇپ كەتتى، مۇنداق دەيسەن، پەس ئۇ سېنىڭكى جەھدىڭدىن ۋە سېنىڭكى ئەسھابلىرىنىڭ جەھدىدىنچۇ بولغان ئىش. يەنى مەن بۇ يەردە قىلىۋاتقىنىم، بۇ بۇرۇنقى ئىش ئەمەس. بۇ يەردە نېمە قىلىپ، ئۇنى يا ئۇنداق ئەمەس. بۇنىڭدىن كېيىن سېنىڭدىن، يا سېنىڭ جەھدىدىكىدىن، يا سېنىڭكى كېيىن كېلىدىغان ئادەملەرنىڭكى بولغان مۇشۇ پىتنە پاسات بىر-بىرسى ئۇرۇشۇپ مۇشۇنداق مانا بولدى يا مۇشۇ كۈنىمىزگە كەلگەچە. مەن مۇشۇ ئىشلارنىڭكى ئۆزىدىن مەن شۇ جازا پازا قانداق بولۇپ كېتەر بۇ ئىش دەپ، مەن چېغىمدا مۇشۇنداق مېنى ئۆلتۈرۈپ مۇشۇنداق قىلىۋاتقان بولسا قانداق بولۇپ كېتەر دەپ مۇسۇلماننىڭ ئەھۋالىدا مۇشۇنداقچۇ قىلغانتىم. قەسەم ئاللاغىكى، جەزمەن، ئەگەر جەزمەن مەن ئۈچۈن زېمىن توشقۇچە بىر ئالتۇن بولغان بولسا ئىدى، ھەر ئايدا مەن بېرىۋاتىتتىم، مەن بۇ ئالتۇننى ئاللانىڭكى ئازابىنى قۇتۇلدۇرۇش ئۈچۈن، قۇتۇلدۇرۇش ئۈچۈن نېمە قىلاتتىم؟ بىلدۈرۈۋاتىتتىم. شۇنىڭ ئالدىدىكى مەن ئۇنى نېمە قىلاي؟ كۆرگەيمەن. مەن ئۇنىڭكى ئالدىدا كۆرۈشتىن بۇرۇن، ئۇنى كۆرۈشتىن بۇرۇن، مۇشۇ زېمىن يەر شارى توشقۇچە بىر ئالتۇن بولغان بولسا، مەن ئۇنچە بېرىۋاتىتتىم. دەپ، مەن مۇشتاقچۇ دېدى، دەيدۇ. مەن بۇ ھەدىسنىڭكى ئۆزىنى مەن ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. يەنى دېمەك، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئاخىرقى ھاياتىدا مۇشۇ ئىشلارچۇ بولغان. بولسىمۇ، ئاللا تائالاغا ئۆزىگە ۋاي مانداق قىل دېمەستىن، ئۆزى ناھايىتى كەمتەرلىك ھالەتتە بۇنى ئاللا ماڭا ئېھسان قىلغان بىر نېمىتى دەپ بۇنى رەسمىي ئېتىراپ قىلىپ، بۇ يەردىكى ئاساس جازا پەزا قىلىشنىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى كەلگۈسىدە مۇسۇلمانلارنىڭ ئەھۋالى قانداق بولۇش ئەھۋالىنىڭكى ئۆزىدە بۇنىڭدا غەم قىلىپچۇ مۇشتاقچۇ بولغان. يەنى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا مۇشۇنداق نېمە ئىدى؟ كاتتا كىشى ئىدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.